ፍግምልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻኸሞ ሰዓት ዛምሸት እዚኣ ድማ ባርከልና መልአካ ቅዱስ ሚካኤል ሊእካ ድማ ተራዳእና እዚ ጉባኤ እዚ ድማ ጉባኤ ቅዱሳን ግበረልና ኣብ ሰማያዊ ጉባኤ ምስ ቅዱሳን ዘፀንበር ግበረልና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት መግበና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣሳና እንደገልና ክባድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማእሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኸ ብስጋኹም ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስፈካዋ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርክዩ ኦምል ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍት ወድኸ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይ ስረ ጊዜና አምላክን ወዳለ ኢየሱስ ክርስቶስ ታኒጋ ገና ሰራያት ያደምሳት ያበሳው ደብሩ ከሻቴ ብርሃን አንቱም አብየ ቀናት ወይ ዲያቆናት ሮን ሰርጎ ጻናት በበስምክሙ ኩኑ ፍታኖን ጻኔ ረሴንስ ኩሎን ስሜ ጂኦ መሐረነ ክርስቶስ መልዓ ሰብ ተኽልተ ጂኦ መሐረነ ክርስቶስ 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 ከሙን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ ሰብ ተኽልተ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ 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 ክርስቶስ እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈፀምታ ሰዓት መዓልትን እያ ከምኡውን ድቃሳም ሳልሞት ስለ ዝኾነ ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ ባህሊ እግዚኣብሔር ኣቦን ጎይትና ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ነመስክነሎና ሰዊርናን ረዲኡናን እዩ ሓሊቡናን ኣቕሪብናን ተቐቢልናን ተማዕቕብናን ኣፅኒዕናን ክሳዕዛ ሰዓት እዚኣ እውን ኣብፅሒና እዩ ሕጂ በዛ ቅዱስ ስዕለት እዚኣን ብኩሉ ዘመን ሂወትናን ብፍፁም ሰላም ክሕልወና ኩሉን ዝኽ እግዚኣብሔር ኣምላኽናን ልምነሎና ወጎይታና እግዚኣብሔር ኩሉ እትዕዛቦን ጎይትና ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስክነካ ኣለና ስለ ዝሰወርካናን ዝረዳእኻናን ዝሓለኻናን ናባኻ እውን ስለ ዘቕረብካናን ተቐበልካናን ስለ ዘቆብካናን ዘጥናዕኻናን ክሳዕዛ ሰዓት እዚኣ እውን ስለ ዘብፅሓኻና ነመስክነካ ኣለና ወጎይታ ይቅረ በለልና ወመፍቀር ሰብ ስለ ዝልምነካ ኣለና ካብ ምሕረትካ እውን ደሊ ኣለና ነዛ ቅድስ ስዕለት እዚኣን ኩሉ ዘመን ሂወትናን ንኣኻ ብምፍራህ ብፍፁም ሰላም ክንፍፅም ሃበና ኩሉ ቅናትን ኩሉ መከራን ዕቡእን ጎድን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣንን ምክሪ ክፉኣት ሰባትን ምላዓል ፀላን ኦ ጎይታ ካባ ያርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብ ዝርያብ ዘዘሎ ናየ ቦታ እውን ኣርሕቕ ዝጥዕምን ዝሓሸን ኣዘልና ተመኖም ቅርቢትን ኩሉ ሓይሊ ፀላን ክንረግፅ ስልጣን ዝሃብካና ንስኻ ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባልሃና እምበርና ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ብዝገበሮ ምሕረትን ድቕረታን ንስኻ ማዕረ መሕቦም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ፅንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ናይ ንስሓ መዝሙር 51 ወኣምላክ ከምሳልኻ መሓረኒ ከም ተዓብይ ርሃኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ፀቢካ ሓፀበኒ ካብ ሓጢአተይ እውን ኣፅርየኒ ኣነ ኣበሳይ ይፈልጥ ኣለኹም ሓጢአተይ ኩሉ ግዜ ብቅድመ እዩ ብዘረባኻ ፃድቕ ፍርድኻ ንፅወንካ ትርከብሲ ኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻ ኣከይ ገበርኩ ኖባ ኣበሳ ተወለድኩ ነይ ከዓ ብሓጢአት ጠነሰተኒ ኖ ንሓቂ ኣብ ውሽጢኻ እትደልዮ ኣብ ሕውን ጥበብ መሃረኒ እንቲ ክፀርሱ ስምዛ ጥርየኒ ካብ በረድ ክፅዕዱ ክፀበኒ ተንዝቐጥቀጥካ ነየን ዓፅምቲ ሕጎሳስ ባህታን ሓጎስን ኣስማዓኒ ገፅካ ኣብ ሓጢአተይ ከውሎ ንብዘላ ኣበሳይ እውን ደምስሶ ወኣምላኽ ፅሩይ ልቢ ፍጠረለይ ፅኑዕ መንፈስ ከዓ ውሽጢ ይሓድስ ካብ ገፅካ ይደርብየኒ ሓጎስ ምድሓንካ ምለሰለይ ፈቃደኛ መንፈስ እውን ደግፈኒ መገድኻ ንመፍረስ ክምሮም እየ ሓጥኣን ናባኻ ክምለሱ እዮም ወኣምላኽ ኣምላኽ ምድሓነይ ካብ ዕዳድማ ኣናግፈኒ ልሳነይ ፅድቂ ሃእልል ክትብለሉ እያ ጎይታየ ኣፈይ ምስጋና ክነግር ከናፍረይ ክፈት መስዋዕቲ ባያብለካኒ ተዘይኮነስ መቕረብ ኩልካ ነረ መስዋዕቲ መራራይ ትብጎን ኢኻ እሞ መስዋዕቲ ኣምላኽ ስውር መንፈስ እዩ ወኣምላኽ ንስውርን ቁጥቁጥ ልባይ ትንዖን ኢኻ ንፅዮም ፀጋኻ ሰናይ ግበረላ መካትያት ኢየሩሳሌም ንዳቕ ሽዑብ መስዋዕቲ ጽድቂ ብዝሓርር መስዋዕቲ ብምሉእ መስዋዕቲ ባሃክብለካ እዩ ሸውዓን መሰዊኢኻ ራሑ ከቕርቡልካ እዮም ሃሌሉያ ጸሎት ግዜ ድቃስ ንክርስቶስ ንጉሰይን ኣምላኸይ ምስጋና ቅርበሉ ሓጢአተይ ክሓድገለይ ከዓ
እልምኖ። ዳክተር ጽጋቡ ክትዕድለልና ትኽእል ኢኻ? ممر أري- بطعم ما قصد لها ኣይጠዕመካን ሓራይ ድሓ ራይ መዝሙር 130 ዲያቆን መሓሪ ኣብኡ ከለና ኢና ንብሎ 131 ኣይፎን መምህር ሳራይ ኣመስለኒ መዝሙር 132 ፕሮፌሰር ክፍላይ መዝሙር 133 ሙሉ መዝሙር 134 ረዘነት 137 ኣባቐሺ 138 ኣነ ክወስዳ እየ 141 እንደገና ዲያቆን መሓሪ 142 መምህር ሳራ 146 ፕሮፌሰር ክፍላይ 147 ሙሉ 148 ዲያቆን ዓዊልካ እንድሕር ከተንብበልና ትኽእል ኮንካ እዚኣ ዓዊልና ኢና ንገብራተን ካልኦት በበይንና ኢና ንገብረን ማለት እዩ ኣለኻ ዶ ዲያቆን ሚት ይኸድ ኣለኹ እሺ ሓራይ መዝሙር መበል 148 ሃሌሉያ እግዚአብሔር ኣብ ሰማያት ኣመስግንዎ ኣብ ኣርያም ኣመስግንዎ ኩልኩም መላእክቱ ኣመስግንዎ ብዘለኹም ሰራዊቱ ኣመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን ኣመስግናኦ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ ኣመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን ኣመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ኸ ሃቦም ንእግዚኣብሔር ካብ ምድሪ ኣመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓምቁን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ኩሉ እተስልጥ ህቦቡላን ቃሉ እተስልጥ ህቦቡላን ኣቱም ኣኽራንን ኮረቤትን ኩልኹም ፈረይቶ ኣእዋምን ፅሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጉባዝን ጎራዝቱን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርማኡ ኣብ ልዕሊ ሰማይ ምድርን እዩ እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 25 ክሳብ 32 እንሆ ድማ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝፃድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምፅናዕ እስራኤሉን ዝፅበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ገብሩሉ ምስ ኣተው ስሞን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽም ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ናዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል ብን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓን ከዓ እንታይ ካብ ረኣያስ ሕጂ ከም ዝዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ምስ ረበኻን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን ኣሜን ክፍልታት ጸሎት መምህር ሳራ
الحمد حما أيقونة والله ممر سارة حراي بروفيسور كفلايس قاعد تعري على حني كفلتات صلوت እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፍራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ እርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከነፍሰ ገና ኣብ መሬት ክትነብሪ ካብ ሃለኹ ዝተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቓብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ዝሃንሙን ደመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስቲኪ ተንስእኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማዕፀኒ ስብሓት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መዋዕል ሰብ ዘይውዳእ መዓዛ ቅዱሳን هلا كبر مسكنا نمتعني على مكون مواعيد السب زي ودا إذا علم الزخاء نزل علم زنبر انت خوينس نفسي نتصور زخانة مخنيات محلو كنيرو جناخ اتيز ايوف زخانة تكبارات كن اتي حما اكيكن او قدم اتي حق انيا مس زغلع او عرات حاتيات تساتيحكي ابتي شللتنت عدا سي نتصور زخانة دعن سقاخي كلخي انتا ايو اتي اتهبيو مسي او كريستوس املاخي بتأزيو زفرح فردخا اسنبج نتي زي العلماوي فردخا من بركخ بتي ملوكتاوي نفس أبراكا برهان انقطقات اللهو أنا حسوم جنوس أب عراتي دك إساز اللهو أب هيوتيون زي قدس سخونكو نايتي تقبال قرز أبنت بموساد أب لبينا وقعقو أملاخي أنا قبنيا أي أمو يقرب للي إبل عنه ويزلفني ويزل العالم عالم آمين ونصف تنقل ملو ملو تسمعنا نحرال لخي ميت يخدر لخي ملو حراي رزانات ونصف تنقل ونصف تنقل نفح باريخي اتغلطف صلال رديتكي زرقحي نتياب حلنا كم معبل زقامات فوق حسابات كبير حقيو نتا حممت نفسي بخانتنت أزيو هالواتات فيو واللومو نابطلوثن من نقاقحنا بقسيا مخنياتو نسخي كاليتن محرات التلمن علايت هادنيخي عدني جهيوتي نقسينا ملاخين قويتاي يسوس كريستوس تسفايخي أمين وقويتا بزاليت زي أنا عمو ملو أوكي go ahead وقويتا بزاليت زي أنا عمو زي حاتيات كحادر هالونا وأبلاغ أبوتاتنا نسخا بروخيخا برخت كأسيو بسحيو قدس سمكاون نزال عالم كبري زمالو إيوه أمين وقويتا خمت باخات وكلنا يزلنا محردكا كمو تخونلنا عينتي كله نعخا يتصبي الوا سخاخا أب أوانو مقويت هبو وأملخنان مدحانينان وتصفى الله وسدات مدرس معنا وقويتان سخايخا كابزا آلة زي نزل عالم تدحننان تعقبنان آمين وقويتا بروخي خمو فردخا مهارني وقويتا بروخي خمو حق نتكا أردأني وقويتا بروخي خمو خبر خابر هالي وقويتا محرد كان زال عالم ينبر وقويتا نعخا نتقبال إدكا ولدون أولدون معقبي سلازخونكا أي تنتقني وقويتا نعخا بدي ليمو محارن نفسي يعدحنا نابلكو إزل اللهو وقويتا أباخاتا وكيل اللهمو أدحنني فقادكا خقبركا مهارني نسخا أملاخي فالفالي وتيخا برهان كادما إنا برهان نرئي محردكا نابتم زفلتوخا كبرخا خا نابكون عاد البيت تمسا تسقان برخة مسكانان بحق ناتكا إيو
ቅድሚ ኣምላኽ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴ ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን። አሜን። ቀጽሊ ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ብፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ለቓላት ክብሪ ምስጋና ይኹን። ውዳሴ ስሉስ ቅዱስ ትምኒት እሺ ከመይ ሲሆን ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማነ ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለና ኦ ጎይታ ንሕማት ካብ ፀሓዮም መምንተቱ ቅዱስም ካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ናሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ሓጢአን ዝኮንካ ጎይታ መሐረና ኦ ካብ ሓጢአን ዝኮንካ ጎይታ ርድአና ልማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን። ኦ ጎይታ መሐረና ጎይታ መሐረና ጎይታ ባረኸና ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት መግብና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ወቅፋ ድሕነና እምበረ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኣውዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ናብ እትወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም። መምህር ሳራ ኣይፎን ኢልኩም ኣቲኹም ደለኹም ወኣቲኽ ደለኺ أنا مثلا ممر تخلو ኦኬ ፍሮይን ቀጽል أو قدست ملئت تصدق كل كذا دنقل زخونكي ولاديت أملاك أدي كريستوس سلام لكي أنت حدقتنا حدقلنا نتفقر وتخي طلب نعرفنا نحقنا برهان يسوع كريستوس أملاكنا نزولدكنا قدست دنقل سلام لكي نحدقتنا نفسنا حديقو كمحرنا ناب قويتانا لمننا هو قدست دنقل مريم ولاديت أملاك نزرئي سب إمنتي أمالاديت ناي ودخ يسوع كريستوس بحرقة حديات كتقوانا لمننا وناي حق نقدست دنقل سلام نبلكي وأماني الأملاحنا نزولد كلنا قرعات زرقنا سلامتنا أربالكي ودنقل بقيتنا يسوع كريستوس زتأمنت أمالاديت حديثنا ما أنت حدقلنا تذكرنا أو حقنا أو أد حقنا برهان قتل በቃ ጸሎት ሃይማኖት መቶ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲተ ኣምላክ መድሓን ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሕነናን ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ንስኻ ንሓዋርያት መገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን
ወጌታ መሐረና ወጌታ መሐረና ወጌታ ባርከና አሜን። ጸሎት ሃይማኖት ዲያቆን መሐሪ ናባኸ ዲያቆን አለሃዶ እዋ ፈራህ ጸሎት ሃይማኖት ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማያትን ምድርን ዝርአን ዘይርአን ዝፈጠረ ብሓደ ኣምላኽ ብእግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልዲ ኣብ ዋህድ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ስራሕ ካብ ቅድስት ድንግል ማርያም ፍጹም ሰብ ዝኾነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቡኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ ብመንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ክንሰግደሉን ከነመስግኖም ብነቢያት ሓዲሩ ዝተናገረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ንምስትስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታንን ዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን። ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ከደገልና ክርያላይሶን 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 ክራይላይሶን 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 ክርያላይሶን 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 ክራይላይሶን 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 ክርያላይሶን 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 ክራይላይሶን ክራይላይሶን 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 ክርያላይሶን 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 ክራይላይሶን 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 ክርያላይሶን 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 ክራይላይሶን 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 ክርያላይሶን ክርያላይሶን ክራይላይሶን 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 ክርያላይሶን ክራይላይሶን ክርያላይሶን ክራይላይሶን ክራይላይሶን ክርያላይሶን ክርያላይሶን ክራይላይሶን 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 ክርያላይሶን ክርያላይሶን ክራይላይሶን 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 ክርያላይሶን ክራይላይሶን ክራይላይሶን ቅዱስ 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 ህይወት كم يمسيكم كلهم ثانك يو ممها I'm sorry ليت أكيد ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርካ ብምስጋናካ ሙሉኣት እየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓጢኣትና ምሳና ኩን ሓእኖ ኦ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘካኻ ረዳእ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትን ብዘይ ድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ዝሰርሕናዮ ስውር ግሁድ ዝኾነ ሓጢኣት ምእንትቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጌታ ይቕር በለልና ኦ ጌታ ከም ምሕረትካ ዳ እምበር
ከም ብዝሕ ሓጢአትና ኣይኹን ብቕዓት ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ በከመ ማበሳነ ወጎይታ ቡቕዓት ጎረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት መግብና ሎሚ ሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሉ በደልና ንኣብሳና ንድገልና ኣብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እማ ኣሜን ኦዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኩም ብሩኽ እዩ ኦምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍት ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ኣብ ተግባርኩም ብቃል ብሓሳብኩም ብኩሉ ዋሳትና ዝሓጣና እዩ ንስኻ ርሑሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ትቅዱስም ካልካ ተዓርቀና ንክደገልና ወኣምላኽ ሰላም ክንሓድር ሰላማዊ ከይትሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክህልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና ጸጋን ብረራያን መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕሪኻ ምስ ዝኾነ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለኣለም ዓለምን ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኩሉ ኦ ጎይታ ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝጽለ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካውን ኣብዝሓልና ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይና ምድርን ብክብረት ስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ሰናያት ተመላእኻ ርሑሩሕን ነቶም ኣነ ዝቐዳማይ ሓጢአተኛታት ትምሕር ንሓጥቢ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞት ዘይትደሊ ምንቲ ጽበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣና ኩሉ ሰዓታትን ልባናና ትቐበል ህይወትና ኣቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትና ናንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ኃጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉዕ ሓዘን ስቅያት ትብርድኣና ኩሉናም ከነቀቡ ቅዱሳን መላእክትካ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን ወጎይታ ቡቕዓት ክበረና ምስጋና ከምዚኢልና ክንጽሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት መግብና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣርሳና ንድገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እማ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክሉ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ክርስቶስ ብሩኽ እዩ ኦ ምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ኣራይ ፊልጵ ምዕራፍ 2 ኢና ሎሚ ክንርኢ እሞ ካብ 1 ክሳብ 11 ካብ 11 ክሳብ 18 ካብ 19 ድማ ክሳብ ፍጻሜ ኣብ 3 ከፊልዎ ኣሎ እሞ እታ ካብ 1 ክሳብ 11 ዘላ ትሕትና ክርስቶስን ዕብየቱን ትብል ዘንብበልና መን እዩ ወይ ካብ ኣሕዋት ኣሓት
أنا خنتو خيلي بونا تمنيت حفتنا يتكلعيد كلخي كاب حادق 17 حادق كموين رزانة حفتنا دما يتكلعيد كلخي كاب 10 خلطيب كساب 10 شمانتين برهان علم مخان تبل كاب 10 تشعته سعفت سامية دما أقل قلت متيوسن إبقافيرودي توسن دبل ناسال سيكدر كفل زنببا أنا اللي أخوكم هراي دياقون محاري هراي جمري تمنيت حفتنا فيليبيوس معراف كلتا هاب حادة كساب شوعت كساب شمانتون دي كساب ساعة رساسة حادة أمبارتي قال مصنع بهورستوس ويس قال دبسا وناي فقري ويس قال حفرة منفس ويس قال محرتن دنقاتن انتلو بحانتي حساب بمخانكم بحانت فقري بمهلاوكم بحانت نفسي كونكم حادة بمحسابكم حاقوسي ماليون حانتو كان رأسي يتعمني بمبال ويس نوداسي خونتو أي تقبرو بتحت الناقنا اتي حادة نتحادة كاب رأسو آبيتو يرأيو نفس وكف نبت آيدو مانبر نفس وكف نرأسو زحايش أي تمت اتي آب كريستوس يوسوس تنبر حسب آبغاتكم يهلهم نسو بملكة أملاخ تنسو نتي معرى أملاخ مهانو كم منزع أيرأيون ملكة باريا وسيدو رأسو أحسره سوول مسألة بنبرتو كم سب كوينو ترخبه رؤسو خسعموت أتحته كسعموت أب مسكال قادة تعززه سلزي خا أب سماياتن أب مدرن أب تحت مدرن زلو كله بركي بسم يسوس من انتي كمبركخ لسان زبلون نخبري إذي أبهي ربو إلو يسوس كريستوس قويتا مخانو كأمن إيو أملاخ ناب لعل كله لعل زبلو كاب كله سم لعل زبلا سمون ذهبو تعبان كوتل أنا بقى ساعة كاب 10 تغلطة 8 رزانة داجين أبتم فقراتي إتي نأنتي تصبق فقادي إلو كابخاتكم دليتن قبرن زقبر سي أملاخ إي أمو كيرلوخو قدا إتي زبزح مبر كلوخو تراي زي كوني كمتي كلو ساع تأزازكم بفرهات رعدن نمدحانكم فتسمو نخونتو كم زي قويخو ويس نخونتو كم زي تعاركو نتيك على هيوت حيسكم بتا معلتي كريستوس من نتحتين انت خدكونو أب معكل زي كأنان طواين ولدو زي منقب زي بلكم قرهات حفتي زي بلكم ولود أملاخ كوينكم كان برهانات أب علم التبرهون انت خدكونو نخلو بزي مقرم رامن بزي مولوانن قبرو قناخي أبتي ناي إمنتكم مسواتن أقولقلوتن انت تسواكو باهي بلني مس كل خاتكم يحب وصار له نسخاتكم دما كم بلو مسايون تحقسوا فتوهبني فتولي أني ليه سلا غلط بزال هيري مسكن አገልግሎት ጢሞቴዎስን ኤጳፍሮዲስን ብናይ ህልዋትኩም ከምታ ነፍሰይ ሓሲቡ ብንጹህ ልቢ ዝሓሊ ሓደ እኳ የብለይን እሞ ኣነ ብዛዕባኻትኩም ፈሊጠ ምእንቲ ባህ ክብለኒ ቀልጢፈ ንጢሞቴዎስ ክልእከልኩም ብጎይታና ኢየሱስ ተስፋ እገብር ኣለኹ። ኩላቶም ነናይ ርእሶም እዮም ዝደልዩ ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣይኮነን። ግናኸ ውሉድ ነብኡ ከም ዘገልግል ንሱ እውን ምሳይ ንወንጌል ብምግልጋሉ ፍቱን ምዃኑ ትፈልጡ ኢኹም። እምበኣርሲ ኣባይ ከመይ ከም ዝኸውን ምስ ርኤኹ ቀልጢፈ ንኡ ክሰደልኩም ተስፋ እገብር ኣለኹ። ኣነ ባዕለይ እውን ቀልጢፈ ከም ዝመጽእ ብጎይታ እእመን ኣለኹ። ንኤጳፍሮዲስ
ንኤጳፍሮዶጢስ ዲጦስ ሓወይን መዓይተይን መተዓቂተይን ልእኽኩም ኣነ ብዝደልዮ ኣገልጋልን ግና ንኹላትኩም ስለ ዝናፈቐን ምሕማሙ ብምስማዓኩም ስለ ዝጓሃየን ናባኻትኩም ክሰዶ ብግዲ ኾነኒ ሓሚሙስ ብሓቂ ንሞት ቀሪቡ ነይሩ ግናኸ ኣምላኽ ምሒርዎን ሓዘን ኣብ ልዕሊ ሓዘን ምእንቲ ከይውስኸኒ ንዓይ ድማ እዩ እምበር ንኡ ጥራይ ኣይኮነን ስለዚ ምስ ረአኹምዎ ከም ብሓድሽ ምእንቲ ክትሕጐሱ ኣነ እውን እቲ ሓዘነይ ምእንቲ ክቐልል ቀልጢፈ ሰደድክዎ ደጊም ንሱ እቲ ኻባኻትኩም ዝጐድለኒ ምእንቲ ክምልእ ነብሱ ቀቢፁ ምእንቲ ዕዮ ክርስቶስ ክሳዕ ሞት ቀሪቡ ነይሩ እሞ ብኩሉ ሓጎስ ብጎይታ ተቐበልዎ ነዞም ከምዚኣቶም ዝኣመሰሉ ኣኽብርዎም ራይ ክብርና ምስጋናን ንኣምላኽ ይኹን ሕጂ ድማ ሓውና መምህር ተኽሉ ድማ ምስ መግለፂ ይገሩ ነዛ ምዕራፍ ክመረልና እሞ ንሓውና ምግላፅ መንፈስ ቅዱስ ንዓና ድማ ክንሰምዕ ኣምላኽና ንኩልና ናይ መንፈስ መሳኹቲ ኣእዛንና ይኽፈተልና ናባኻዩ ሓውና መምህር ተኽሉ رب عشيان بسم الله وولد ومنفس قدوس هذا أملاك أمين أبو تاتي كهنات كاب حتى أتي فتحوني تخافلتنا يزقوا إخا أبصلتكم ذكروني كامتي كل جزين قبرو أفتح مجمرتا مأتوي كن رئينا انتا إيو خارق باولوس بلنا ويكا تحستونا يزي فيليبي معرف كلت انتا إيو كن رئينا بيت كريستيان فيليبي أمونغو كلت أنستي قجت كمزلو ስለዚ ፈለጠ ኣብ ምዕራፍ ክልተ ሓድነት ማዕቃብ ዘለዎ ኣገዳስነት ኣጉሊሑ ኣሎ ቀደሙን ገሊፅዋ ነይሩ እዩ ክልተ ኣንስቲ ከም ዝተባእሳ ናይቲ ባእሲአን ፅቡቅ ገይሩ እንተኣሽሙ ኣይተንተኖን ግን ኣብ መንጎአንሲ ከምዚ ናይ ኣንነት ናይ ኢጎ ፅገም ከም ዝነበረን ናተይ ይበልፅ ሓሳብ ንዕኡ ብሙሉእ ኢሉ ከዓኒ ይገልፅ ኣሎ ማለት እዩ ግርጭት ዘቃጥም ብሰንኪ ንርእስና ምሕሳብ ጥራይ ስለ ዝኾነ ወይ ከዓ እዚ ኢጎ ንብሎ ኤጂንግ ጋድ ኣውት ንኣምላኽ ኣርሕቕካ ኣንነት ምርኣይ ማለት እዩ እታ ኢጎ ትበሃል ክንገልፃ ከለና ስለዚ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ክህልወና እንተ ደኣ ደሊና ትሑታት ክንከውን ከም ዘለና ይገልፅ ማለት እዩ ንነፍስኻ ኣትሕት ኣቢልካ ደኣ እምበር ካብ ካልኦት ንነፍስኻ ኣልዒልካ ክትርኢ ከም ዘይብልካ እዩ ዝምህረና ማለት እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ትሕትና ፍጹም ኣብነት ከም ዝኾነ ከዓ ይገልፀልና ንርእሱ ባውዶ ገበረ ምክንያቱ ሃፍታም እንከሎ ድኻ ንጉስ እንከሎ ባርያ ኮይኑ እዩ መፂና እሞኒ ነዚ ከዓ እሱ ክርስቶስ ናትና ናይ ብሓቂ ኣብነት ትሕትና ምዃኑ ከዓ ይገልፀልና ማለት እዩ ተኣዛዝነት ፍረ ትሕትና እዩ ይብሎ obedience is the fruit of humbleness እንድሕር humble ዘይኮንካ obedient ክትከውን ኣይትኽእልኒ ኢኻ ወይ ከዓ እዙዝ ክትከውን ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ሓደ ክንከውን ከለና ብብርሃን ኣብ ቅድሚ ካልኦት ክበርህ እዩ ብርሃንና ከዓ ኣብ ቅድሚ ካልኦት ክበርህ እዩ እዚ ከዓ ኣብቲ ዝብለና ሲ ብርሃንኩም ኣብ ዓለም ይብራህ ክብለና ከሎ ማለት እዩ እቲ ጓሳ ወይ ከዓ ካህን ደቁ ብኣብነት ክመላለሱ ምስ ዝርኢ ፃዕሩ ከንቱ ከም ዘይኮነ ልቡ እውን ከም ዝሕጎስ ይረጋገፅ ሃዋርያ ጳውሎስ ከዓ ከምኡ ከም ዝሓጎሰ እዩ ዝገልፅ እንተ ደኣ ከምዚ ጌርኩም ሲ ንዓይ እውን ሓጎስ ይፈጥረለ እዩ ብምባል እዩ ዝገልፀልና ማለት እዩ ኣብ መወዳእታ እዛ ምዕራፍ እዚኣ ሃዋርያ ጳውሎስ ብዛዕባ ጢሞቴዎስን ጳፍራዲዮጦስን ዘውፅኦ መደባት እንታይ መደባት ከም ዘምፅአሎም ሕጂ ኣቦ ኮይኑ ሲ ከም ዘመሓደር ከተመሓደር ከለካ ከዓ ኦቢድየንት ወይ ከዓኒ ተኣዛዝነት ወይ ከዓ ምእዙዝ ክትከውን ከም ደለካ ብትሕትና ክትእዘዝ ከም ደለካ እዩ ዘርእየና ኣቦታትና ክነግሩና ከለዉ ሓደ ግዜ ዘይምእዙዛት ስለ ዝኾንና ወይ ከዓ ትሕትና ስለ ዘይብልና ኮምፕሌን ንገብር ነብዝሕ ኢና እንድሕር ተኣዚዝካ ግን ኣብ ቤተክርስትያን ምክንያቱ ሓላፍነት ስለ ዘለዎም ክንእዘዝ ይግባአና ምእዙዝ ንክንከውን ትሕትና ክህልወና ኣለዎ ትሕትና ዘይብሉ ሰብ ምእዙዝ ክኸውን ኣይክእልን እዩ ዝብለና ስለዚ ኣብታ ስለዚ ትብል ቃል ወይ ከዓ መቐፀልታ ናይታ ምዕራፍ
حدا فقري 27 دلا بحدا منفس بحدا حساب اتبل حساب مقصلتا إيا التملكت أبتا خلقيتي بحنتي حساب بمقامكم بحنت فقري بمهلاوكم بحنت نفسي كونكم حدا بمحسابكم حاجوسي ملأ ويكا حاجوسي ملئ يبل هاوري باولوس 4 درخاتات كلونا خا تمحصنا إذا إنك أني بخريستوس مصنع معناته تصنع بخريستوس كتكون عليك أبزكوانا يكون أول بتأمنت كاسي بخريستوس متقرط أكهروكا يبلون تي فقر خا كاب فقر زمنጨወ مصنع كله كالو سقيلكا وداسي كونتو زي كونسي كاب فقر زتلعله كلونا له كم منفس زوحز محزنتنا خانسي كاب منفس زمص كون على امبر نعيت عمن ويك انا عيك حشني خمزي وداسي كونتو زبحال ነገር كنرحق كم زلنا እዩ فقرن محرتن كنقبر كم دلنا خا يزنا مالتي ويك اني يحبرنا حدنت نتي ጓሳ ፍጹም ዝኾነ ሓጎስ ይህቦ ከም ተቀዲምና ዝገለጽና ማለት እዩ ኣብ ሓድነት ኣእምሮኻ ወይ ከዓ ሽቶኻ ዕላማኻ ስምምዕ ስኒት ክህልወካ ከምኡን ፍቅሪ ኣብቲ ፍቅርካ ጽንዓት ክህልወካ እዩ ዘርኢ ካብዚ ክንርሕቕ ይግብኣና ሕጂ ካብዘን ነገራት እዚአን መንፈስ ፍልሊ ወይ ከዓ ሽቶ ኣብ ክንዲ ዝህልወና ክንርሕቕ ኢና ሓደ ሽቶ ይህልወና ዝግብኣና መንፈስ ፍልሊ ክህልወና የብሉን ማለት እዩ ሰብኣዊ ወዳሴ ንምርካብ ምጽዓር ከምዚ ከዓ ክንገብር የብልና ንዓይ ክጣመኒ መታን እንተ ደኣ ነባቕሺ ሓደ ነገር ደሊ ካብቲ ቤተክርስትያን ነባቕሺ ኣቀባጥረሎም ወይ ከዓ ነቶም ሰበካ ጉባኤ ደለውሲ ምስልስል ይብሎም ማለት እዩ ውዳሴ ኮንቱ ይገብር ማለት እዩ እዚ ከዓ ክንርሕቕ ይግብኣና ማለት እዩ ንጥቕሚ ርእስና ጥራይ ምድላይ نزخونا نجرسي نتقمي خائل كار تقبر الله خير أمبر كأوس كن رحقه يبقى نا أملاخ كن خبر أملاخ انت زي كون كوينو كن جبرو كم زي بالنا مالتي إذا كله نجبرو إذا أسي does it glorify the Lord كل جزء كم تنبلو مالتي إذا أسي نخبر أملاخ تخون دي عند حد يكونه نخبرنا هون أي تخونني تا كل جزء تقول زجبرو أبوتنا أبونا بفلا بعشوا اللي سنت أنت أنا زي كون ولاد أي تعبنا ويك أنا أها زي كون ولاد أي تعبنا ونحن نعوم تريكونهم نعنا خوننا يكونهم نعنا تريكونهم كأنا أملاك خونا يكونهم مالتي نزيس زصعب أب هوت كن قبلون كنا زوترون علمنا أب هوتنا كنا قبلون كن زوترون علمنا تحتنا انت أهلنا مززات كنكون نخلينا هنا نخالقت كابانا كم زبلصو أخبيرك مرأي ويكأني كبرت مهم نعبيتسي ببحرنا متأن كل جزء نخبرهم هنا هم أخاف نكون علينا ولا نشتيون كنخبروا يقبعنا مالتي بمطون جن وداسي كنتو كوني بلو نخالقت زقد سوم نجارات مثلي أكن نعيت عمنا زي كنا ترحسين بس أي كخمي يتعمو انتهي حيش نخالقت زانا جزء أتجرسي يقول أمدي الكاسي نخالقتون محساب أدلايو أتحساس بخريستوس كانت الريق بعنا معناته we want to be like Christ كم كريستوس كنكون نسيت على ما أنا أتحساس بخريستوس كان معناته نسون نجزء رأسوسي أتحيته وعي he emptied himself هنا نبل معناته نسو أملاخ كله نتاجرو تحيته بتاعم بتحت وريد مالاتي أملاخ نتو تجبار سرقة يكونن ويكا تجبار انت إنا نقوله حتى فقد شدش تزلعه منزع أي رأين فقد شدش نسو بملك أملاك نسو نتمعر أملاك مخانو كما منزع أي رأيهم منزع يكونن مخناتو ناتيو قلنا ناتو حديقو يو نبانا ماتيو نسو كمان أخوينو متى نعنا كم أخو قبرنا مالاتي نرأسو أتحاتي سقالة بسي emptied himself نبل كمباريا bond servant given up his will مخناتو ناتو دليت دي كونسي ناي فقار أبوء كملئ فقارو مقلاي مالاتي كملئ كمانا سقالة بسي سقالة بيسو تقلت قلنا أنا رؤسو أتحاته كسع موت تأزازنتو أرأي نحنا مؤززات كنكون يقبع الناس كعمل شرشة مالتي كسع كان زقونين وكازمول أموت مسكالون كي ترفن جزء رؤسو أحلفو هابا كسع كان زمول أموت مسكالون كي ترفن جزء رؤسو أحلفو هابا إذا خا ما انتنا نحنا متن حتىاتنا كدمس السموني مسؤول ورشاك هلونا
نحنا لأن تمرح مجدي إيه تحتنا نبلع لنا تمرح مجدي يعني مهنا تحت أنت ده أخون كاسي نبلع لنا كم ساكاي يخيلي مالتي نتا تحت كونك أملاك على بلاك نتا عبي كونك جن أملاك أورد يدبلك مالتي تقول لها يقول لك سألك سلازي نجزع رأسه أواردن أتحاتن أزيون نفسه لأن أبولو ويتنا مرحينا يسوع كريستوس إزجابير أب كل حيلي أب إيدو هابو سم إيسوس لأن كله سم إيو إذا خنا بالكلنا قدمي ويتنا مرحينا يسوع كريستوس من جلاسو سم إيسوس ويكا كم شم ترى كم إيسو زبالكال أبتي ترجم كنري خلنا لكعكم إينيرو تبالكال ويتها مرحاني إزبال بدحري إيجن ويتنا مرحينا يسوع كريستوس مستقلت أزجن بسمو أجانن تخوص يفقدون يوم سلازي شمون تايو مالتي مدحاني دحريو تاسم يسوس تبعل سئلك تراش ما يكونتن مالتي أبدي أتا بإنجلش تلاون كتريبات خليهم كم من تايم من شخم زخانة مالتي دارينا كل فترة بفقري ملأختن دك سابن وي بفرحات ديابلوس نعو يسجدلو نسم قويتانان مدحينان يسوس كريستوس يسجدو ملأختن دك سابن نحنا سم قويتانان مدحينان كنصوع كلنا كنسجد يقبعنا إزجابهر أب إزجابهر ولد إزجابهر منفس قدس كنا بالكلنا كل جزء أب قداسي أنت أستبهلكم تبابتات كل جزء نعنا خوري لهم سم كريستوس كتصوع عن كله سم ملأختي إزجابهر أب إزجابهر ولد إزجابهر منفس قدس زيارة أبونا خالص لنا يوم الحري كن سجد يقبعنا ولا ديابلوسون يسجلون ملأختهم كل لسانات نملكوتو ينازز بزي خمس دما نأبؤو يخبرو كلن لسانات نملكوتو ينازز بزي خمس خاء نأبؤو يخبرو سلاتي مسواتي قويتانان مرحينا يسوس كريستوس نايجزع رأسنا دحنت كنقبر علنا زيا ندحر أمينكا دحينكا إخا زبحل إذا ما قلت زيا نعاتهم مالتي مهناتكم زبحل نقريلن نت دحنتنا نايجزع رأسنا دحنت كنقبر علنا هو بتأجى أملاخ ينان دحن انتهي رأى السوق بقعد أيكونان ينان بلنا يس بقعد قنعو نجزع رأسنا دحنت كنقبر يقبعنا مهناتو نتي عدل زتاو حاب الناسي انت رأى زي تقبلنا يو كسر خلنا أيكلني مالتي دحنت بتأجى أملاخ كم زخونة نعمنينا لباوي تعزازنت قنا يدلينا مهناتو نعو مؤززات كوينا انت رأى تقبلنا يو كسر خلنا أيكلني مالتي نبارنت زبكع فرهن رعدن مهلاوكا بتجهاتن رعدن نتي شتو ويكانت علامة كي وقع من قدقاتن رعدن يسمعني يبل مالتي رعدن من قدقاتن زبلو دلخا كاب أملاخ زي كونسي كاب قويتان مرحينان كورسس أيقوننا نفرح دلنا كاب من تايدا كافت معاطي إنا نفرح دلنا انت رعدن من قدقاتن زبلسي نتي كوناني مخنياتو سلا نفلطو انت رأى ديت أزيزنا انت رأى ديت حيناتي انتاي كم دمج الناس سلا نفلت نعقو متان كي وردنا إنا نفرحن قدقاتن نمبر نأملاخ أيقوننا نفرح أبونا عندي سجاو ندمون نوصل لنا هم يجرنا نقرب لنا كل جزء ناوينا خنمتس ندلنا نسوع كمان علنا من قست خاتم تصق ندبلنا حجي رعدن من قد قاد أنت رأخوينو نتي معت نتكونني متان كي وردنا نعو نذكرنا نعو خاك نذكره يقبعنا مخنيات أنت رأ زي ذكرنا يو نابكال كور أنا يخلي مالتي فقادن ناي معيين حيلين كفال تصقو مخنا نايجزع رأسنا دحنت نخن عيو يتبابعنا فقادن ناي معيين حيلين كفل تصقو بمخنا نايجزع رأسنا دحنت نخن عي يتبابعنا نايجزع رأسنا دحنت زبلو زلوس نمنتاي فقادنا سرحنا أقولقلتنا بزي تصقى أملا حانتكوا كي تعرف أي تقونن يا ويك أنا كنقبر سي دخونا نقدر كنقبر كم دين خليزن قال صلنا عليه بداية تصقى أملا بفقر أملاخ تريك وينسي ولا حنت نجر كنجبر عين خيرنا تصقى أملاخ جنا بزي فقرنا زي نطف إيو معناته العدل توهبنا له كلاتنا يتوهبنا مخليت زي توهب وسب يلا
ግን ርኢ ኢና ገሊኦም ኣሕዋትና ብጣዕሚ ነቲ መክሊት ተጠቂሞም ንሲ ኣብ ብዙሕ ደረጃታት ኣገልግሎት ይበፅሑ ብዙሕ ነገራት እውን ይገብሩ ገለና ከዓ ነቲ ተዋህበና ቀቢርና ያሰቕ ንብል ማለት እዩ ከምተን 5 2 1 ሕጂ በዓል ሓደ ክንከውን ከም ዘይብልና ማለት እዩ ኩላትና ግን መክሊት ከም ዝተዋህብና ክንዝክር ይግባአና ያዕቆብ 2 ምዕራፍ 17 እንታይ ይደሉ ከምኡ ከዓ እምነት ግብሪ እንተዘይብላ ንርእሳ ምውቲ እያ እምነት ክህልወና ዋላ ፀጋ ኣምላኽ ክወሃበና እንተ ደኣታ ስራሕ ዘይወሰኽናላ ግን ንገዛእ ርእሳ ምውቲ እያ ብለና ነው ምእንቲ ሰናይ ፍሳሃኡ ነቲ ንዓና ዘለዎ ልዕላዊ ዕላማ ምእንቲ ክፍፅም ማለት ድሕነትና ምእንቲ ክፍፅም እዩ ከዓ እዚ ዝግበር ትዕታትን እዙዛትን ምዃን ምስ እንምሃር ትምህርቲ ምስ ንቀስም ማለት እዩ ካብ ምንታይ እዩ ከዓ ካብ ቦታ ኣብ ስብከት ድዩ ወይ ፅሑፋት ኣንቢብና ዲና ኣይንመራመርን ኣይንጉረምርምን ወይ ኣይንከራኸርን ኢና እዚ ደይ ናይ ትሕትና እዩ ዘርኢ ምክንያቱ ሓደ ሰባት ኣለዉ ድኾነ ሕጊ ቤተክርስትያን ክወፅእ እንከሎ ዘይኮሽን ወይ ከዓ የጉረምርሙ ንምንታይ ከም ዝተገየሩ ንምንታይ ትእዛዝ ቤተክርስትያን እንተ ደኣ ኮይኑ ትእዛዝ ቤተክርስትያን እዩ ካልእ ወላ ሓንቲ የብላን ትእዛዝ እንተ ደኣ ኮይና ቤተክርስትያን ፀዲቃ እንተ ደኣ ትእዛዝ ኮይና ትእዛዝ ብደይ ምጉረምራም ክንቅበሎ ይግባአና ትእዛዝ ቤተክርስትያን ትእዛዝ ቦታትና ንምፍፃም ማለት እዩ እንተ ደኣ ኣቦ ንስሓኻ እዚኣ ግበር እንተ ደኣ ኢሉካ ትገብር ንሱ ይግበራ ኣይግበራ አንለስ ምስ ዘይከውን ከምኡ ከዓ ይገብሩን እዮም ኣቦታትና ተደይ ኮይኑ ክንእዘዝ ይግባአና ማለት እዩ ፍቃድና ብዘይ ፀጋ ዋላ ሓንቲ ክገብር ኣይክእልን እዩ ይብለና ፀጋ ግና ብዘይ ፍቃድና ዘይንጡፍ እዩ ምጉርምራም ወይ ከዓ ምኽራን ትድገማላ ከምኡውን ፍቃድ ምኽባር ከምኡውን ናይ ገዛእ ርእስኻ ክብሪ ምሃብ ፍረ እዩ ዘርኢ እዚ እንተ ደኣ ተዕረምርም ኮንካቲ ነቲ ናትካ ድልየት ጥራይኻ ተዘውትር ዘለካ ማለት እዩ ምጉርምራምን ምምውጋትን ወይ ከዓ ነቲ ክርስቶስ ዘሎ ሓድነትን ስኒት ኣዕናዊ እዩ ምክንያቱ ኣብቲ ሓድነት ካሲ ባእሲ ከምፃልካ ይኽእል እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ተገረምሩ እንተ ደኣ ኮይንካ ኩሉ ግዜ you don't question everything ወይ ከዓ እዚኣ ከመይ እያ እዚኣ ኮይና ከመይ ንፍልጠት ኢልካ ክትገብር ትኽእል ኢኻ ንካልእ ነገራት ነቲ ሓድነት ምስባር ኢልካ ግን ነቲ ሓድነት ምዕንቃፍ ኢልካ ክትገብሮ ከለካ ግን ኩናኒ ከም ዘምፃልካ ንዓኻ ትፈልጥ ይግባእካ ምጉርምራምን ምክርኻርን ምስ ኣቋረፅና ከምዚ ክንበሃል ንበቅዕ ኢና እንተ ደኣ ምእዙዛት ኮይንና ከምዚ ክንበሃል ከዓ ንበቅዕ ነቕቢ ወይ ከዓ እንታይ እዩ ግብዝና ነገር ሓንቲ ነገር ኣበር ዘይብሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ንኸውን ማለት እዩ ምክንያቱ ኣበር ዘይብልና ኢና ንኸውን እንታ ነቕቢ ትብል ደላ ካልእ ትርጉም ኣለዎ ጉድኣት ዘይብሉ ንካልኦት ወይ ከዓ ሕማቅ ነገር ኣይንሓስብን ኢና ንካልኦት ማለት እዩ ደቂ ኣምላኽ ገበርቲ ሰላም ንኸውን እዚ ህልወና ማለት እዩ እቲ ምጉርምራምን ወይ ከዓ ምእዙዛት ምስ ንኸውን ማለት እዩ ነቲ ትሕትና ምስ ንቕበሉ ነቲ ዝበሓለና ደሎ ብቤተክርስትያን ኩሉ ነገር ምስ ንፍፅም ነቲ ትእዛዝ ኣምላኽ ምስ ንፍፅም ነዚ ኩሉ ይዋሃበና ኣሎ ማለት እዩ ነዚ ኩሉ ክንፅዋዕ ብከምዚ ዓይነት ክንግለፅ ንኽእል ማለት እዩ ብዘይ ጉድላት ኣብ ቅድሚ ካልኦት ምክንያቱ ኣብ ቅድሚ ኣምላኽ ጥራሕ ዘይኮነስ ዋላ ኣብ ቅድሚ ካልኦትን ብርሃንኩምሲ ኣብ ኩሉ ኣብ ዓለም ይብራህ እዩ ዝብለና ደሎ ሕጂ ኩሉ ሰብ ይርአየካ ኣሎ ጉድለት ዘይብልካ ክትከውን ኣለካ ማለት እዩ ትኸውን ኣለካ ምእዙዝ ስለ ዝኾንካ ብትሕትና ስለ ዝትነብር ማለት እዩ እንታይ እዚ ከዓ እቲ ትእዛዝ እግዚኣብሄር ትእዛዝ ቤተክርስትያን ትፍፅም ስለ ዘለካ ማለት እዩ ኣብ ማእከል እቲ ገዛእ ርእሱ ከኽብር ዝደሊ ዕናንን ብልሽውን ወለዶ ከም ብርሃን የብርህ እዚ እንድሕር ኮንካ ከዓኒ ኣብቲ ክፉእ ዘለዎ ግብሪሲ ኩሉ ግዜ ብርሃን ኣለካ ንዓኻ ሪኦም ከዓኒ ንኣምላኽ የመስግኑ ማለት እዩ ንዓኻ ሪኦም ናብ ኣምላኽ ክስዕቡ ይኽእሉ ማለት እዩ ማቴዎስ 5:14 እንታይ ድብለና ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወል ኣይከኣልን እዩ እቲ ብርሃን ኣብ ላዕሊ እንተ ደኣ ኣሎ ብሓቂ እንተ ደኣ ንብርህ ኣለና ኮይና እቲ ብርሃንና ከዓ እቲ ክርስትና ማለት እዩ ናይ ብሓቂ ክርስትና ክሕባእ ኣይክእልን እዩ ማለት እዩ ሓሳብ ክርስቶስ ምእንቲ ከነጥርን ብሓድነትን ብትሕትናን ምእንቲ ክንነብር ቃል ሂወት ኣፅኒዕና ክንሕዞ ኣለና
ትእዛዝ ኣምላኽ ምሕላው ምፍጻም ማለት እዩ እዚ ከዓ ንሕና እንተ ደኣ ትእዛዙ ሓሊናዮ ወይ ከዓ ፈፂምናዮ ቃል ሂወት ኣጽኒዕና ሒዝና ኣለና ማለት እዩ እዚ ከዓ ንሃዋርያ ጳውሎስ ወይ ከዓ ነቲ ጓሳ ፃዕሩ ከንቱ ከም ዘይኮነ በታ ፍጻሜ በታ መጨረሻ መዓልቲ ሓጎስ ይፈጥረሉ ነቦታትና ከዓ እዚ ኩሉ ፅዒሮም እንተ ደኣ ንሓደ ውላዶም ዝሓዝዎ ምሂሮም ዓብ ደረጃ ኣብፂሖም ቅዱስ ቁርባን ኣይወስድኒ እንተ ደኣ ኢልዎም ግን ኣብታ ናይ መጨረሻ ሲ እዚ ንዓኣቶም ናይ ብሓቂ ሓዘን እዩ ናይ ብሓቂ ሓዘን እዩ ግን እንተ ደኣ ምሂሮም ፅዒሮም ኣብኣ እንተ ደኣ በፂሒ ትፍረ ምክንያቱ ብደይ በኣ ድሕነት የለን እቲ ንሕና እቲ ኩሉ ሰብ ዝወስዶ ሲ ፀዲቁ ይኮነን ወይ ከዓ ካብቲ ካልእ ሰብ ንፅሂ ይኮነን ንሳቶም ግን ኩሉ ግዜ ፃዕሮም ናብኣ ክንበፅሕ እዩ ናብኣ እንተ ደኣ ደይበፂሖም ግን 10 ዓመት 20 ዓመት 30 ዓመት ቤተክርስትያን ተመላሊስካ እንድሕር ንሳ ደይ ክትገብር ኮንካሲ ንሳቶም ናይ ብሓቂ ጉሂዮም እዮም ዝኸዱ ማለት እዩ እቶም ኣቦታትና ጉሂዮም ይኸዱሎ ማለት እዩ ምክንያቱ ዋላ ሓንቲ ኣይትገብርኒ ኢኻ ዘለካ ኣይትሰምዐኒ ኢኻ ዘለካ ክትምልስ ትኽእል ኢኻ ክትዛረብ ትኽእል ኢኻ ግን ኣብቲ ግብሪ የለኻን ማለት እዩ እዚ ከዓ ናተይ ኣይኮነን ናይቲ እታ ቤተክርስትያን ትምህሮ እዩ ማለት እዩ እዚ ከዓ ኣብ ማእከል መከራ ዘሎ ሓባራዊ ሓጎስ ይገልጽ ሃዋርያ ጳውሎስ ኩነታት ጢሞቴዎስ ከመይ ከም ዘሎ ምስ ፈለጠ ብኡ ንብኡ ንክልቲኦም ብሓይሊ መንፈስ ቅዱስ መዲቡ ኣሎ ኣብቲ መደብ ዘውፃሎም ማለት እዩ ንዓኣቶም ንሱ ንባዕሉ እውን ክበፅሖም ከም ዝኽእል የተኣማመን ነበረ ግን እዚ ዝፅሓፎ ኣበይ ኮይኑ ኢና ፅሒፍዎ ኢልና ኣብ እስር ቤት እዩ ዘሎ ባዕሉ ክኸይድ ኣይክእልኒ ግን ተስፋ ኣለዎ ጢሞቴዎስ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ምስ መምህሩ ኣለዎ ምክንያቱ ነዚ ሰብ እዚ ልክዕ ከምቲ ንዓይ ክብረት ዘለኩም ከምኡ ክብረት ክትብዎ ኣለኩም ምክንያቱ ሓደ ኣተሓሳስባ ኢና ዘለና ምክንያቱ ኣነ ዝኣምኖ ውሉደይ ኢሉ እዩ ትሰደሎም ዘሎ ማለት እዩ ካብ ልቡ ይሓልየሎም እዩ ከምቶም ካልኦት ዘይኮነስ ጥቕሚ ክርስቶስ ዳ እምበር ጥቕሚ ርእሱ ኣይደልን እዩ ይምስክረሉ እዩ ዘሎ ናይ ብሓቂ ከምዚ ኢሉ ኣቦኻ ክምስክረልካ ከሎሲ ካብኡ ንላዕሊ ወላ ሓንቲ ደድልየካ የለን ኣብ ግዜ ፀገም ባህርያቱ ተረጋጊፁ እዩ ወርቂ ብሓዊ ከም ዝፍተንሲ ናይ ብሓቂ ተፈቲኑ እዩ ንሱ ከዓ ቅኑዕ ኣገልጋሊ ወይ ከዓ ናይ ብሓቂ ሓቂ ኣገልጋሊ ብምዃኑ ተገሊፁ እዩ ኣብ ምሳሌ 3 እንታይ ኣትብለና ዘለና መምከኺ ንብሩር እቶም ከዓ ንወርቂ እዩ ንልቢ ዝፍትኖ ግና እግዚኣብሄር እዩ ምክንያቱ ትፍተን ግን ብሓቂ ትፍለጥ ኢኻ ማለት እዩ እቶም ከዓ ንወርቂ እዩ ሕጂ ብሓዊ እንተ ደኣ ተፈቲኑ ሲ እቲ ወርቂ ናይ ብሓቂ ምዃኑ ክፍለጥ ይኽእል እዩ ማለት እዩ መንፈሳዊ ኣቦኡ ከም ምእዙዝ ውሉድ ኮይኑ የገልግል ኣሎ እዚ ከዓ ንጢሞቴዎስ ጥራሕ ኣይኮነን ነቲ ሓደ ብፃይ እውን ከምኡ ኢሉ ኢዱ ፅውዖ ሃዋርያ ጳውሎስ ንኣጳፍሮዲዮጦስ እውን ክሰዶ መዲቡ ኣሎ እዚ ግን ምስኣቶም ዝነበረ ወዲ ዓዶም ንሃዋርያ ጳውሎስ ክሕግዞ ኢሉ ወይ ከዓኒ ተላኢኹ ዝመፀ እዩ ምስኡ ምስ መፀ ናብኡ ምስ መፀ ገንዘብ እውን ሒዙሉ ወይ ሞባእ ክንብል ንኽእል ኢና ዝተዋህበ ነቲ ኣገልግሎት ቤተክርስትያን ኢሉ ወይ ከዓ ነቲ ትምህርቲ ምስፍሕፋሕ ኢሉ ምስ መፀ ምስ ሃዋርያ ጳውሎስ ምስ በፅሐ ናብኡ ማለት እዩ ሓሚሙ ዳርጋ ናብ ሞት ይበፅሒ ነይሩ ከምቲ ዝረኣናዮ ግን ኣምላኽ እንታይ እዩ ዝብል ሃዋርያ ጳውሎስ ንዓይ ክብል ሓዘን ኣብ ርእሲ ሓዘን መታን ከይገብረለ ኢሉ ንዕኡ መሓሩ እቲ ምሕረት ዝተገበረሉ እሲ ንዕኡ ምሕረት ከም ዝተገበረሉ ገይሩ እዩ ዝገልፆ ሃዋርያ ጳውሎስ ከም ሓዊ እዚ ከዓ ከም ሓደ ሓዊ ወይ ከዓ ሓወይ ዝብሎ መተዓይተይ ብፃየይ ወታደራዊ ወይ ከዓ መቃልስተይ ኢሉ እዩ ዝገልፆ ከመይሲ ንኣጳፍሮዲጦስ ገይሮም ንሃዋርያ ጳውሎስ መባእ ሓገዝ ሰዲዶምሎም እዮም እዚ ከዓ ምስ ተደድሉ ማለት እዩ ከም ትክብለኩም ፀናሕኩ ግን ክገልፆም ከሎ ንጢሞቴዎስን ንኣጳፍሮዲጦስን ከም መተዓይቱ ሓደ ከም ምዃኑ ሓሳቦም እቲ ኣገልግሎቶም ከዓኒ ንክርስቶስ ዳ እምበር ንዕኦም ክብሪ ኢሎም ከም ዘይገብርዎ ኢሉ እዩ ዝገልፆም ምስ ለኣኾም ከዓ ልክዕ ከምኡ ከም ሃዋርያ ጳውሎስ ገይሮም ክሪእዎ ከም ዘለዎ ኢሉ እዩ ዝገልፆም ሃዋርያ ጳውሎስ ኣምላኽ ንኣጳፍሮዲጦስ ምፍዋሱ ንሃዋርያ ጳውሎስ ምሕረት ከም ዝገበሩሉ ገይሩ እዩ ዝሪኦ ነይሩ ከምቲ ኣቐዲምና ዝረኣናዮ ማለት እዩ
ዝለኣኾ ምክንያት እዚ ዝስዕብ እዩ ንምንታይ እዩ ልኢኽዎ ንሱ ንነዊሕ እዋን ክሪኦም ይህንጠይ ነበረ ብዙሕ ናፍቆት እውን ነይርዎ እዩ ምክንያቱ ደቂ ዓዱ ስለ ዝኾኑ ኣሕዋቱ ስለ ዝኾኑ ምስኦም ዘገልግል ዝነበረ ስለ ዝኾነ ክሳብ ሞት ዘብፅሕ ሕማም ከም ዝነበሮ ከዓ ርኢና ኢና እሳቶም እውን ሰሚዖም ስለ ዝነበሩ ብኡ ይሻቀሉ ነይሮም ሕጂ ንዕኡ ብምስዳዱ ንዓኣቶም ከቕስኖም ይኽእል እዩ ማለት እዩ ከም ዝሕጎሱ ከዓ ይፈልጥ ነበረ ሃዋርያ ጳውሎስ ጓሂኡ ስለ ዝሓደኣሉ ወይ ከዓኒ ድሕሪ ምሕዋዩ ማለት እዩ ክቕበልዎ ከለው ብሓጎስን ብጎይታ ክቕበልዎ ተስፋ ገበረ ብጎይታ ክብል ከሎ ብፍቅሪ በይቲ ኣጋቤ ላቭ ንብሎ ማለት እዩ በቲ ላዕለዋይ ፍቅሪ ድኾነ ናይ ብሓቂ ብናይ ክርስቶሳዊ ፍቅሪ ክቕበልዎ ከም ዘለዎም እዩ ዝገልጽ እዚ ከዓ ንዕዮ ክርስቶስ እዩ ነይሩ እቲ ኩሉ ዝገብሮ ዝነበረ ብዛዕባ ገዛእ ሂወቱ ኣይኮነን ነብሲ ንክብረት ንዕኡ ኢሉ ይኮነን ዝሰርሖ ነይሩ ነቲ ካብ ሓዋርያ ጳውሎስ ዝጎደሎም ዝነበረ ንምምላእ ማለት እዩ ንሓዋርያ ጳውሎስ ናይ ብሓቂ ከምዚ ኢድን ጓንትን ኮይኑ እዩ ዝሰርሕ ነይሩ ዝኾነ ነገር ዝጎደለ ዝነበረ ንሱ እዩ ዝምላእ ዝነበረ ማለት እዩ ንካልኦት ኣገልገልትን ኣኽቢሮም ክሕግዝዎ ይግብኦም ሓድነት ልብን መንፈስ ክንረክብን እንኽእል ብኸመይ ኢና እዚአንተን ሕቶታት ዘለዋ እየን ጥራሓኡ ከለኹ ክርኤኒ ምክንያቱ ነዚአን ክንምልሰን እንተ ደኣ ክኢልና ንሕና ናይዛ ምዕራፍ 2 እዚኣ ፅቡቅ ርድኢት ኣለና ማለት እዩ መታን ክትርእይዎን ዳሓረይ ክብርን ምስጋናን እግዚአብሔር ኣምላኽና ይኹን ፀኒልኩም ስለ ዝሰማዕኩም ከዓ ኣብቲ እትገብርዎ ጸሎት እግዚአብሔር ፀኒሉ ይስማዓኩም አሜን ወዲ ኣለኹ ብዚኣ ኣባኣሺ መምህር ቃለ ህይወት የስማዓልና መመልሹ እግዚአብሔር ምግላፁ የብዛሓልካ ዘመን ኣገልግሎትካ ይባርኽ ኩሉ ድማ ሓሳብ ልብኻ ይስምረልካ ኣራይሞ ከምቲ ኣቦና ኣቦይ መርጌታ ኩሉ ግዜ ቅድሚ ናብ ሓሳብ ምሃብናን ወይ ሕቶ ወይ ድማ ዘሰንተናዮ ምኻድና ሓንቲ መዝሙር ኣብዚኣ ከም መበራበሪ መሰጋገርላ እሞ ካብዞም ዘለና ኣነ ሎሚ ንኣምላኽ መዝሙር ከመስግኖ እየ ንብል እንተሎና ኢድና ሓፍ ከነብል ሃራይ መዓዛ ሓፍትና ኣውፅኢ ከለኺ ኢድኪ ናባኺ ኣቦና ቃለ ህይወት የስማዓልና መምህር ተኽሉ ፅቡቅ ጌርካ ገሊፅካልና እግዚአብሔር መመሊሱ ምግላፁ የብዛሓልካ ኦ እግዚአብሔር ሓይለይ የፍቅረካ እየ ብፍቅሪ ክምህረና ስለ ዝፀንሐ እግዚአብሔር ከውሐይ ዕርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርዲ ምድሓነይ ትብል መዝሙር እግዚአብሔር ይደግፈኒ ስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን ኦ እግዚአብሔር ሓይለይ የፍቅረካ እየ እግዚአብሔር ሲኸውሐይ ዕርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ኦ እግዚአብሔር ሓይለይ የፍቅረካ እየ እግዚአብሔር ሲኸውሐይ ዕርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ኦ እግዚአብሔር ሓይለይ የፍቅረካ እየ እግዚአብሔር ሲከውሐይ ዕርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ክብርን ምስጋና መድሃኒ ዓለም ይኹን ይቀኒል ኣቦና ኣራይ ማዛትና ዝማሬ መላእኽቲ የስማዓልና ኩሉ ግዜ ክዝምርሉ የንብርኪ ዎ እግዚአብሔር ሓይለይ ኣፍቅረካ እየ እግዚአብሔር ሲኸውሐይ ዕርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ፀግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ቃል በቃላ እዛ ተዘመረት መዝሙር ኣብ መዝሙር ዳዊት መዝሙር 18 ቁፅሪ 1
ቁጽር ክልተን እያ እግዚአብሔር ሓይለይ ኣፍቅረካ እየ ነታ ሓይሉ ዝኾነ እግዚአብሔር ካብ ኢድ ሳኦል ምስ ኣናገፎ ካብቲ ቆትለይሉ ዝሃድኖ ዝነበረ ሳኦል እግዚአብሔር ንዳዊት ምስ ኣድሓኖ እግዚአብሔር ዳዊት ድማ ንእግዚአብሔር ዘቕረበሉ ናይ ምስጋና መዝሙር እዩ እግዚአብሔር ሓይለይ ኣፍቅረካ እየ ነቲ ሓይሉ ዝኾነ እግዚአብሔር እንታይ ገብረካ የፍቅረካ እየ እግዚአብሔር ድማ እግዚአብሔር እንታይ ኢኻ ኢልዎ ከውሐይ ኢኻ ዕርደይ ኢኻ መናገፍየይ ኢኻ ዝሃድመሉ ፀግዐይ ኢኻ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ኢኻ ድማ ኢሉ ቅዱስ ዳዊት ንእግዚአብሔር ብመዝሙር ዘመስጎኖን ክብሪ ዝሃቦን እዩ እሞ እታ በበገሲ መዝሙርና እዚኣ ኮይና ምናልባት ካልኦት ካብ ሓድሽ ኪዳን ይኹን ካብ ብሉይ ኪዳን ይኹን ኩሉ ግዜ ከምቲ ኣቦና ኣቦይ መርጌታ ዝብሉና መዝሙርና ቅዳሴና ኩሉ ኣገልግሎትና ካብ መፅሓፍ ቅዱስ እሞ ምናልባት ነዛ መዝሙር ብጥቕሲ ገርና ኣሰኒና እተዳለና ተሊና ድማ ኢድና ሓፍ ከነብል ንኽእል ኢና ክሳብ ኢድኩም ሓፍ ተብሉ ቀፅሉ ኣብ ምሳሌ 18 ቁፅሪ 10 እንታይ እያ ትብል ስም እግዚአብሔር ጽኑዕ ግንቢ እዩ ጻድቕ ድማ ናብኡ ጎዩ ይዕቆብ ስም እግዚአብሔር እንታይ ኢሉ ጽኑዕ ግንቢ እዩ እቲ ጻድቕ ድማ ናብኡ ጎዩ እዩ ዝዕቆብ ልክዕ ነታ ኣቦኡ ዳዊት ዝበላ እያ ሰሎሞን ወዱ ድማ ዝደግማ ዘሎ ስም እግዚአብሔር ጽኑዕ ግንብና ስም እግዚአብሔር ጽኑዕ ዕርድና ስም እግዚአብሔር መጸጊዕና ምዃኑ እንተደኣ ፈሊጥና እንተረዲእናን ኣብ ዝኾነ ግዜ ድማ ናብኡ ጎይና ናብኡ ሃዲምና ክንዕቆብ ከለና እንታይ ንረክብ ዕቁባ ንረክብ ድሕነት ንረክብ ኢና እሞ ስለኩሉ እግዚአብሔር ኣምላኽና እግዚአብሔር ዕርድና እዩ እግዚአብሔር ፀግዕና እዩ እግዚአብሔር ድማ ግንብና እዩ ሓራይ ሓሳብ ዘሎና ተዳሎና ኢዶ ሓፍ ኣቢላ ኣላ በቐሺ ሓራይ ወታ ሓራይ ኦኬ ቴንኪዩ ኣቦና ኩልኩም መምህር ተኽሉ ብጣዕሚ ምስጋናና ወሰን ይብሉን መድሃኒ ዓለም ብደቅኻ ተሓጎስ ፅቡቅ ተባሂርና ማዕዚና ከዓ ፅብቕቲ ምስታዋ ትምህርቲ ትኸይድ ምሂርክልና ቴንኪዩ ኣሚን መዝሙር ጌርክልና ናተይ ከዓ ዳዊት ምዕራፍ 28 ስጋዕቲ 9 እያ እግዚአብሔር ሓይለይ ዋልታዩ ልበይ ብኡ ተወኪሉ ኣነ እውን ተረዲኤ ስለዚ ልበይ ፍሳሕ ኣሎ ብመዝሙረይ ድማ ክውድሶ እየ እግዚአብሔር ሓይሎም እዩ ንቕብኡ ዕርዲ ምድሓን እዩ ንህዝብኻ ኣድሕኖ ንርስትኻ ድማ ባርኮ ጓስዮም ንሓዋሩ ከዓ ፅሮም ምስታ መዝሙር ትኸይድ ኮይና ተሰሚዓትንቲ ሓይለይ ዋልታዩ ትብል ከላ ሓፍትና ማእዛ ፅብቕቲ ክሳብ ገሌና ተዳለና ሓፍትና ሃና ድማ ከምቲ ኩሉ ግዜ ትልእኸልና ብዩቱብ ተኸታቲላ ካልኣይ መፅሓፍ ሳሙኤል ምዕራፍ 22 ቁፅሪ 2 ቁፅሪ 3 ከምዚ ከዓ በለ እግዚአብሔር ከውሐይን እምባይን መድሓንየይን እዩ ኣምላኽ ተስፋ ዝገብሮ ከውሐይ እዩ ዋልታይን ቀርኒ ምድሓነይን ግንበይን
مهدميين إيو ومدحنيي كاب عمصا تدحنني أي بعك إيه exactly تزمرت مزمور أبزي أدما داغماي تدقي مالا كالا أي مصحف ساميئيل عراف أسران كلتن قصر كلتن قصري سلستن حفتن هنا يغنيلنا زمن أقلقلتكي يبارخ كالوت نزا مزمور سنتنايو زحزنايو توليو ألنادو علنا وبعشي راي مدحان إيدو وسزبلة يلنمو تا مزمور من شاخم تزبلنايا مزمور 10 شمو مزمور داوود 10 شمونته قصر حدن قصري كلتن إيا مدحان نابتي تزلنا جزيه كابزي حونا ممهر كمهرنا صنحه كالاي معرف فيليبي حتى تلنا ويدما زتردعنا زستنتنا يو انتلو نزقوا ازتاكم دما حسابنا خنقلز حتى تلنا دما نحونا ممهر كان حتى اتي جزيه نابقوا امو إيدنا بموسى حسابنا نقلص نخل إنا مجمريا حونا دياقون محري مبزاخن مهارات صنحنا تبلو هلكا نأخا عدل كنبكا ماشي እግዚአብሔር አክብረላይ ክብርና አምላኽ ኣዝዩ ደስ ዝብልን ገላፅን ሰፊሕን ትምህርቲ ነይሩ እታ ብፍሉይ ከስተንትና ክጠቕሳ ዘለኹ ሓንቲ ግን ኣብታ ቁጥሪ 6 ማለት እዩ ንሱ ብመልክዕ ኣምላኽ ክነሱ ነቲ ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምምዛዕ ኣይረኣዮን ኣብዛ ናይ ሓዳሽ ሕታም ከዓ እንታይ ኢሉ ተርጊምዋ ደሎ ንሱ ብባህሪኡ እኳ ኣምላኽ እንተኾነ ነቲ ምስ ኣምላኽ ዝነበሮ ማዓርነት ኣይገድፍን ኢሉ ኣይተኸራኸረን መልክዕ ባርያ ወሲዱ ርእሱ ኣሕሰረ ሰቡን መሰለ ብንብረቱ ከም ሰብ ኮይኑ ተረኽበ ርእሱ ክሳብ ሞት ኣትሓተ ክሳብ ሞት ኣብ መስቀል እኳ ደኣ ተኣዘዘ እጂ ብዛዕባ እዚኣ እንታይ ክብል ደልየ ብረግፅ ክርስቶስ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚኣብሔር ንህልውንኡ መጀመርታ ዘይብሉ ምስ ኣብን ምስ መንፈስ ቅዱስን ብህልውናን ብኣምላኽነትን ብመለኮትን ብኩሉ ነገር ማዓረ ዝኾነ ንዓና ንምድሓንና ምእንቲ ምድሓን ሰብ ክብል ስጋ ሰብ ለቢሱ ኣብ ምድሪ ንኽወርድ ክሳብ ሞት ኣብ መስቀል ንምሟት ዝተኣዘዘ ጎይታ እዩ ማለት እዩ ንሕና ሎሚ ኣብዚ ዘለናዮ ዘበን ኣዚና ንክብርና ንጥንቀቕ ልዕልና እምበር ክንትሕት ዘይንደሊ ኢና ካብዛ ናይ ክርስቶስ እንመሃራ ነገር ግን ተራ ሰብ ክልኣኽ ንቡር እዩ ሰብ ንሰብ ክልእኮ ውሉድ ንወላዲኡ ክልኣኾ ሰራሕተኛ ንኣስራሒኡ ክልኣኾ ንቡር ነገር እዩ እዚ ግን ሰማይ ምድርን ዝፈጠረ ፈጣሪ ክንሱ ኣነ ኣምላኽ እንዴ ከይበለ ነቲ ምስ ኣምላኽ ምስ እግዚኣብሔር ኣቦ ዝነበሮ ማዓርነት ከም ምምንዛዕ ከይረኣዮ ናብ ፍጹም ሰብ ምዃን ፍጹም ኣምላኽ እዩ ፍጹም ሰብ ንምዃን ክሳብ ሞት እሞ ከዓ ብኽፉእ ኣማውታ ብስቃይን መከራን ሽግርን ዘለዎ ኣማውታ ኣብ መስቀል ብምሟት ንኽእዘዝ ክሳብ ክንድዚ ርእሱ ኣትሒቱ ማለት እዩ ሕጂ ብፍሉይ ካብዚኣ ከስተንትና ዝደሊ በቃ ኣዝዩ ፍጹም ትሕትና ናይ ክርስቶስ ማለት እዩ ሰባት ከዋርዱና ከቋሽሹና ብዙሕ ነገር ክገብሩና ይኽእሉ እዮም
دغون شجر أبزكت منا مكرا أبزكت منا سبات كنا أسنا كجفعنا خساقينا خلو كل جزء خنذكره زلنا أب كريستوس زنبرة تحتنا أنا من كوينة أنا قد ترى سبندي كريستوس كسماين مدرن سفت أرى أملاك كنسو زفانو قديفنا مدرن متسيو بفطوراتو تقتيلو تساقيو تواردو أنا قد من كوينة بمبال نكريستوس اندحر ذكرنا برجز كنت أنا عينا مالتي مغنياتو حنساب بزي قبر كايو كتوارد كتساقه كتقفع كلها انتاي بديلي انتاي جيري زا أملاخ انتاي دو بديلي ولا حنت خي قبركو خمزد قبروني نبلينا جن ملس يلنا ان كريستوس اندحر ذكرنا كريستوس انتاي دو دا أجيريو أبقى طوف قبلو لخلو كتصفعو خلو كقطقطو خلو أب مسكل كسغلو خلو أب ساني رودي أي نبرو سلازي أنا دا أمن كوينة نت سماين مدرنس فترة نمد حانوم نامريت زمتة سقاسب زلبسة حموماتهم زفوست ومياتهم زتسقبة اقوا غمز القبرو أنا دا من كوينة بمبال نتنا كريستوس فتسوم تحتنا بمزكار كنت سانانا نقلينا مساعد قيد حانت تقسخو سقي غريتا جيزان دحري هالي نقينو فقط ديو شو أب إبراويان معرف كلتا قطر شوعتن تايتبل كاب ملأختي قرب أنا أسكايو أخليل كبرن جرمان كلل كايو أب جبرا أداو كاقا شيم كايو إيلو نتحت ورد مسبلة أب قطر عسرت حدا اتزقدسن اتوم زقدسون كلاتهم كاب حدا يوم بزم مخنيات الزخاء سمكان أحواتي كنقرومي أما كل محبرون كزمر الكايلو أحواتي نمبالهم أحفرني فتارينا خنسوسي أحواتي إلو نعانا نمتسوا أحفرني كساب كندزي يوريدو كساب كندزي تحت النوع مالتي اتزقدسن توم زقدسون كاب حدا يميلو مخنياتو ناتنا سقا سلزلبسة نحنا سقاويانينا بسقا نسوقا بسقا كابانا سلزوخنا اتزقدس اتفتاري مسانا سب كوينو حادو كوينو مالتي سلازي أحواتي كبلكوا أي حافرن مالتي سلازي كاب فتاري كاب أملاخ ناب حاو مخان وريدو مالتي مو كبري نزخرو سميقون نعانا دما كابتنا كريستوس تحتنا يغفلنا زربان وحي أريتان صنيلكم سلسمعكم نجزابير أملاخ تقبرو وصلو يسمعكم قبرن نجزابير ثانك يو دياكون محري كان هيوت يسمع لنا أسفح بيلكا نزقوا نزخون كالتالنا سني خام أملاخ من ملشو مقلاتو يبزحلكا كالوت ممهر سارة إذا حفا بلال حريت هيدا أبنى عيدي رأينا زلو زحفيد ممهر سارة go ahead ሰላም ቤተሰብ መድኃኔዓለም ከመይ ውዒልኩም ኩልኩም ኣቦታት ታሕቶይሲ ቀረባ ግዜ ከማን ንስሓንቲ ሓፍትና ንዘራረበሉ ነርና ንኣምላኽ ብጣዕሚ መስግኖት ዝሃበኒ እድልሲ ብፀጉ እምበር ከም መጠን ብሰብ ዝገብሮ ግብርሲ ብግብሪ ኣይኮንኩን ፀገዝኡ እና እንታይ የሕስበኒ ኣንቶይ መምህር ተክሉ ክምህር ከሎ بتصدق أملاك كلها تعدل تواهبنا هنا ግን ንሕና ፈቃደኛ ምዃንና እስከ ነርኢ ኣለና ነትፀግኦ ክንረኽቦ ዕድል ክንረክብ ሕጂ ሓንሳብ ድማ ኣነ ዝፅግመኒ ዘሎ እቲ ንዓይ ከም ዝበሪሁለይ ክርዳእኒ ሞ ከም መጠን ሃጢኣተኛ ሰብሲ ኣነ ካባይ ንኣሰ ሃጢኣት ግበሩ ከማንሲ ናብ ቤት ኣምላኽ ማዕፆ ክኽፈተሎም ኣይከኣለን እሞ እቲ ንዓይ ዝገበረለይ እንዳመስገንኩ ግን ነቲኦም ገሊኦም ድማ ክበርሃሎም ኣይከኣለን ክረኣዮም ኣይከኣለን እና እዚ ሲ ከመይ ገይሩ ክኸውን ማለት ሲ ከም መጠን ሃጢኣትና ተዝኸውን ኣይምበልናን ግን ንኦም ከመይ ገይሩ ኣምላኽሲ እንደይ ንኦም ድማ ክድንግፀሎም ሓሰብ ከምቲ ንዓይ ዝደንገፀልኒ
أبونا اختبروا لنا تكلكم ويا ممهر تكلوا عن زيادة ممر كالسلنا نديو كمزي نعايز دنقص اللي نزم كالو قدما تدنقص اللهم تبهال اندي خي أمسيخي أملاخنا يتشكانا يكونن أب كلنا دنقاز اللو أم مسكال مسكالو أم مسكال دما دم فساسو كنتي حونا دياقون محاري كبلنا زصنحه نتي ملك عملاخ كنسسي نتي معرى أملاخ مخانو كم من زعير أيونو ملك عباريا وسيدو رؤسا حسرة سبون وسلة بنبرتو كم سب كوينو ترخبه إلو أسفحو كقلت ألنا صنيحو إذا حجن ماني نخلي على أملاخ انتاي زبلنا أبا أملاخ باريان شوان أيهوداون سرعون أنا السيتن تبعتين يلن جن أملاخ دماء ناينات أملاخي علم ببوليسا قديدا كتلقى كاتخيليا أملاخنا قلنا أقديدو بحيلي إماناني بحيلي دما أقلقلني أيبلن إيو جي نحنا أبز زلنا مسحاتياتنا إنا أمو እግዚአብሔር እንታይ ክብል ለእን ሁሉ እግዚአብሔር ሕያው እዩ ግን እግዚአብሔር ድማ ፍቃድና ይደሊ እቲ ድሕነት ግን ንኹልና ተዋሂብ እዩ ስኻ በኣፍ ደገ ጽናሕ እስኻ ድማ እቶ ዝበሃል ደሓሪ እምበር ሕጂ እቲ ማዕጾ ክፉት ይንዓና ማዕጾ ዝዕፀወሉ ግዜ ብሕጂ እዩ ከምተነተን 10 ደናግል ተን 5 ለባማት إتن حمش دم عايشو كلن دناقل مرعوخ بلاد ما مبرهتن عدالين النات تصبيا خلوا بزي حسب أسعد فرق ليتي مرعو تقبلا زبل شرح مرح مسكونة أواج مستعوجة إتن حمش لبامات مبرهت ترح جنا يكونان مسين إت مبرهت كبرهن تدع خوينو انتا يدليو زيتي أبطينن أبطرمس نشتي نقوله تمالي إن مسين إتنا عاشقن إتمبرهات نيروان نتمبرهات زقون مبرهجن أي نبرنن حجي كعدقا مسكدا إتن تدالين زصنحة نابت مرعى مسؤو أتواعيز بلنا أول جيل ماتيوس معرف حمشة كاب قصر حدا معرف أسران حمشة كاب قصر حدا 17 دحار مسين تياتن جنا وقويتا كفتنا خوتا مسبلو كوتا يفلت أكننا يدوان كابز خمزي يدحننا تيابير حجي أبتن حمشته دناقل لبامات حياواي أبتي أندما كان كوينو أيكونن أب كل نجزيابير حياونت نيروئيو أبتا مودة أتاقل نيمان نسأقام ناموتنا بهوت ناب كبر ناب حسر زخيو دوغنا قالو أمو إذا دمت إذا دسمع زبلة كله نعنايو نحنا كاب كستان حيش نحنا كاب كستان نسه نبلو يبلنان أنا كاب كلهم أبزقوا بأزلخو زحاتاهو حتى يزبز حيو أملاك جن محاري مخانو محرني إلى دما تسفاقرة قريبة زلخو أمو زيابير كلنا عدوماتينا عدما أملاخ أخبيرنا متصوعة أملاخ تردينا دما نابتنا يدحنت مع الدخن متصر زيابير يحجزنا سيتقبعنا يو أملاخنا أبزي كنركب غيرنا زلمو نخلهم دما نقشوا اللي تنسأز قبؤه نتحدى زي قبؤه يكونن كلنا عدوماتنا مو زيابير نخلنا دما بعين محروتي يتأمتنا
ممهر توساخ حسب طلبك دحان قدمنا دياقون كهبو دياقون قتل ممري دحان نابخا نانا دحان أبريهم عندهم صبق يرون ናይ ብሓቂ ወልሓንቲ መወሰኽታ የብለና ሓንቲ ጥቕሲ ግን ክህባ መታንሲ دحان ممهر دولكوس أنا ون عمي تأي مخنياتو سخاءات مدب مريح خايا حساب كبيلي إمو هراي ثانك يو አባሽ ኖ ፀገም የለን ኣብታ ካልአይቲ ቆሮንጦስ ምዕራፍ 5 ካብ 13-14 እንታይ እያ ትብል እምበኣርከስ ሓደ በጃ ኩሉ ሞተ ሕጂ አባሽ ፅቡቅ ገይሮም ገሊፆም ንኩላትና እዩ ሞይቱ ንሓደ ሰብ ኣይኮነን ስለዚ ኩላቶም ሞቱ ካብ እንበልሲ ፍቅሪ ክርስቶስ በሪኹና እዩ እሞ እንተ ተፀለልና ንኣምላኽ ምስ ቀልብና እንተሎና እንተ ኮና እውን ንዓኻትኩም ኢና ድሕሪ ሕጂ እቶም ዘለዉ ነቲ ምእንትኦም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም ምእንቲ ከይነብሩ ንሱ ኣብ ክንዲ ኩላቶም ሞተ ሕጂ ንዓይ ፅቡቅ ስለ ዝገበረለይ ንዓይ ጥራሕ ይድፈትወኒ ክንብል ንኩላትና እዩ ዝፈትወኒ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5 14-15 actually 13 مساعات خير كاب 13 እስከ 15 ክንብል ንኽእል ኢና ሕጂ ንኩላትና ይሞይትልና ግን ንኩሉ ከዓ በብግዚኡ እዩ ከምታ ዓድል ዝተዋሃበና ታድሕነሲ ንኩላትና ተዋሂባትና ሲ ኣብቲ ወንጌል ዮሃንስ እውን ከምኡ ይብለና እዩ ኩንት ጉሊ ኣብ ናይ ጸሎት ንግሆ ንገብሮ ማለት እዩ ክርስቶስ ናብቶም ናቱ መፀ እቶም ናቱ ከዓ ተቐበለው ነቶም ተቐበለው ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ولد أملاك كنكون مثل زتوهبنا نتم زتقبلنا معنا إذا أخذنا كلاتنا مثل توهباتنا جن كم زحادة سب تشيك صحيح $1,000,000 يبكاسي بنك خير كان ترى اتخاذ تشريف كايا ولا حنت أي طقم كان مليونير كتب على أي تخيلني خا إذا أخذ تتسجى أملاك زتوهبنا كدنا أنت عزيت تتكمنا له ويكاني تبجسنا أنت عزيت تتكمنا له ولا حنت ولد أملاك كتب على أي خيلنا الساعة تفل الإنبر نحنا خمس سلسلة تجبرنا كم زخوين الله تأتهم كم سلسلة جبروا كم زخوين الله زبح النجار يلن كلاتنا ولد أملاخ إنا تفلت أرجع أنها كل أننا حتى أنينا برستاسنا حتى أني متن كلاتنا كريستيان زبالة حتى زيادة هم أنا أتت من الأولى ديقنا بعشي أنا دسم بلني عليه وتسمعنا أوانجيل ماتيوس معرف أسرع كلهم بباني بزحت سلازغانت إتا تاريخ جن فلتعينا أبو خل خوري ما عندنا مقباري أعتقلت ويني زنبرو بعد صقانيرو سرحت النياتات دلينا بتي كتما وزيو بنوغو خيدو نوغو ساعت شعته 7 رغيبو نوغو وقحتا مالتي نمعلتي حدا دينار إلو خاء ناب سرح يزوهم كيلو تمليسو خاء بسالسيت ساعات which is ساعات شعات مالتي بزناي حجة أكوتات سرا كيدو خاء خالو سرحت الناتات رغيبو نعوم دمان نمعلتي حدا دينار إلوهم عندنا تمليسو فادوس كالو 7 رغيبو خاء حدا دينار نمعلتي لو خاء حيزوهم كيدو كومون نابلة كساب ساعات حموش أنا يمشت which is at the 11 hour مالتي نعوم كا نمعالتي حدا ديناريات سممع نبوملو بنا بسرح كوتيروهم مالتي اتوم قال بنوغو ساعة 6 شو حتى دقاتوهم اتوم قال خا ساعة 5 نايم شد دقاتوهم ساعة 6 نايم شت مسكوانا شعوب كلاتهم سرحهم وديهم في الداسي خوينهم دوموز هو مجمرة بيتهم حنت ساعة ترايد سرحو كاب ساعة 5 نايم شت كساب ساعة 6 نايم شد سرحو بوهم جميرو حانت دينار هيبوه እታናይ ሙሉ መዓልቲ ደሞዝ ማለት እዩ ሽዑቶም ንጉሆ ድመፁ እንታይ ሓሲቦም ዋ ሓንቲ ሰዓት ጥራይ ሰሪሑ 1 ዲናር እንድሕር ሂብዎሲ ንዓና ከዓ እሞ 12 ዲናር ክበና ማለት እዩ እቲ ዋና ኣታክልቲ ወይኒ ግን ነቶም ሰራሕተኛታት ንብሙሉኦም ሓንቲ ዲናር ሂብዎም ድሓርቶም ንጉሆ ዝወፈሩ ኣጉረም ሪሞም ጎይታ ንሕና ካብ ንጉሆ ሙሉ መዓልቲ ፀሓይን ንፋስን ክንፃወር ክንደክም ውዒልናሲ مزوم حنت ساعات دسرحو أب أقام في الداسنا زمتو خميل كاتدل عدلنا نعنا حنت دينار
ንዖም ከዓ ሓንቲ ዲናር ማዕረ ሂብካና ንሕና ደይኮናን ፀሓይን ንፋስን ድኻምን ክንፃወር ዝወዓልና ምስ በልዎ ዓርከይ ኢልዎ ክንደይ ተሰማሚዕ ኣምፅካ ብሓደ ዲናር እሞ ኣጉዲለልካ ደ ኣይፋል ኣየጉደልካለይ እሞ እቲ ገንዘብ ያነ ንደስ ድበለን ንክህቦ መሰለይ ደይኮነን ንዓኻ ሓደ ዲናር ሂበካ ኣየጉደልኩልካን እሱ ከዓ ሓንቲ ሰዓት ጥራይ ሰሪሑ ሓደ ዲናር ሂበዮ ኢሉ ጉቡእ ካየ ሂበካ ኣየጉደልኩልካን ኢሉ መሊሱሉ እንታይ ንምባል እየ ገለ እግዚኣብሔር ዝሃቦም ካብ ብህፃንነቶም ኣብ ቤት ኣምላኽ ብቅድስና ኣብ ገዳምን ብብሕትውናን ዝነብሩን እግዚኣብሔር ዘስምርዎ ኣለዉ ገሌና ከዓ ኣብ ዝተፈላለየ ቦታ ኣብ ስጋዊ ስራሕን ኣብ ሓጢኣትን ኣብ ናይ ዓለም ጉያን ነርና ከዓ ኣብ ዕቤትና ኣብ እርጋና ናብ እግዚኣብሔር ናብ ቤተ እግዚኣብሔር ንመፅእ ማለት እዩ እታ ካብ እግዚኣብሔር እትወሃበና ዓስቢ ግን ንብሙሉና ሓንቲ ዲናር እያ ንሳ ከዓ መንግስቲ ኣምላኽ እያ ስለዚ ኣነ ከምዚ ኣብ ከምዚ ነይረ ሓጢኣት ገይረ ኢልና ኩሉ ግዜ ንነፍስና ንወቅስ እንዲና ኣብ ቅድሚ ኣምላኽ ግን እቲ ካብ ንግሆ ዝሰዓቦን እቲ ኣብ መወዳእታ ዝሰዓቦን ዓስቡ ኩሉ ግዜ ሓደ እዩ እግዚኣብሔር ኣበይ ነርካ ድብል ኣምላኽ ኣይኮነን ኣብ ዝነበርካ ንበር ንሕሉፍካ ድዝክር ኣምላኽ ኣይኮነን ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ስለዚ ንሕና ካብታ ንኣምላኽ ዝፈለጥናሉ መዓልቲ ንሕና ናቱ ኢና ወላ ሓንቲ ኣበር ይኹን ርክሰት ይኹን ሓጢኣት የብልና ምክንያቱ ሓንሳብ እናሓዋሩን ናብ ጎይታ ምስ መፀና ብሙሉ እዩ ዝሕደገልና ስለዚ ክብሪ ንኣምላኽ ሓደ ሰብ ኣባት ነብሱ ቀሪቡ ተነሲሑ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ተደፊኡ ንክርስቶስ እግሬታ ተይልዎ ብቅዱስ ቁርባን እንድሕር ተሓፂቡ ሓጢኣት ዝበሃል የብሉን ጥራይ ካብቲ ንክርስቶስ ዝፈለጥናሉ ኣካይዳና ከመይ ክኸውን ኣለዎ ምስ ኣምላኽ ከመይ ክንመላለስ ኣለና ብመገድና ፍጹማን ክንከውን ቅዱሳን ክንከውን ብፍቃድ ኣምላኽ ክንመላለስ ኣምላኽ ሓይሊ ክህበና ክድግፈና ክንፅልን ብቅድስና ክንመላለስን ደኣ ክንፅዕር ግባእ እምበር ብሕሉፍ ነብስና ንወቕሰሉ ነገር ክህሉ ይብሉን ምክንያቱ ሓጢኣትና እንድሕሪ ንሕና ረሲዕናዮ እግዚኣብሔር ይዝክሮ እዩ እንድሕሪ ሓጢኣትና ረሲዕናዮ እንድሕሪ ተዘይ ተነሲሕናሉ ዝገበርና ጌርና እንድሕሪ ስቂልና እግዚኣብሔር ኣይርስዖን እዩ ሓጢኣትና ንኣምላኽ እንድሕሪ ሓንሳብ ተነጊርናዮ ይቕሬታ እንድሕሪ ሓቲትናሉ ግን ወላ ንሕና ንዘክሮ እግዚኣብሔር ሓጢኣትና ኣይዝክሮን እዩ ከምዚ ጌርካ ነርካ እንዲኻ ድብል ኣምላኽ ኣይኮነን እሞ ክብሪ ንኣምላኽ ይኹን ኣብ ቤቱ ዕቂቡና ደሎ ነቶም ኣብ በረኻን ኣብ ሽግርን ኣብ ዓለምን ኣብ ካልእ እንደለዉ ከዓ ቅዱስ ኣምላኽና ብምሕረቱ ኣብ ሕቕፉ ኣብ ቤቱ የዕቁቦም ክብሪ ንኣምላኽ ይኹን ቴንኪዩ ዲያቆን መሓሪ ኣበይ ደተር ክፍላይ ዋና ሓሳብ ተሎ الشهر عبارة عن يلي ناتا يستنتنو أب فقدي سلستن أربعتني اتتصي حانت قوان رئيسي يتعاملني بمبال ويس نوداسي غنتو أي تقبرو بتحت الناقنا اتحادي كاب رئيسو أبليسو يرأيو نفس وكف نبس عيد مامبر نفس وكف نرأس زحشو أيت أمت إذا ملأختي نرأس يتعاملني يحشني أيت بولو كم زبالنا جيرنا كن وسدو يبلنان نبس عيكم حليو إيو إتمال أختي مخنياتو بحكي أبنا برهوتنا كتعملنان كحشنان كلاتنا النسليون النسعرلون كفال بحقنا إيو أبهوتنا دليتنا سميرلنا بتيزة عدلنا يسقى عجيبنان كأسينان تمسجن كاغويتاي نابلنا إنه عللون إن حضرلون عدم هوت ندلي أبزا فترة نعرف سلسة قصر عصرة شعاتي إجزيابهيرن أدام
نابتا تفتر كلا مدريك ساعة تملس انجيرا برهاس دسكا كتبلعيخا يبل أم مكتب نعرف حمشتو قصة 10 وشمنتا خا إنه نسابسي إذا قريئو إما بتي أملاخ ذهبو قصري معالتات هيواتو كبلعن كستن بتي أبتعتي صحاي زسعرلو زبرة سعريز صبوق كرئن إيو إزخاء سناين صبوقن كوينو ريأخو يبل سلازخونا خاء بترغتو وربتكهاتو سعرون طبابون ننابرا هيوتو زدلادلن زتعطحن سب مسئ نرئي نتسب زلونا الرأي يفله اتعود سب نتي أقبابون فرسعرون فقر اكزيابير مزحو وسوخا نخالقوت صبوق أبنتن بفلطوت وزخابرن كون يخيل كمزين زعام السلسل قدلت زي بلو مقلول حياواي بروخ مروق لقاس صادقن كال زعام السلة موقسن يلقاسو اتعود سب من كماي بهالي زعينو تمزخون جن اتزحذروت عزبتي قالو تاوي إيو ملأختي قدوس باولوس نزي قالو تاوي عينت زنبالين موقات حانتو اكوان رئيسي يتعاملني بمبال ويس نوداسي كنتو ايتقبرو يبل أبونا كرمنن كملو لين يملو لين دأمبر أبتناي دئز مصحفة حدث ذات قصي وداسي كنتو بمفتاو وي بمفكار أي تجهارون أي تتعبيون انتاي دقا بتعتنا حادة نتحادة كاب رأسو أبليسو رأيو بمبال كترقوم يكال كبرسي كاب رأسو نلعلي يخبركا زبال ناي أبوتاتنا بهير نزات قصي مسرز قبرك خون يخيل قدوس باولوس أبزي نستنتنو زلنا معراف تقصات حادن كلتن ملو نحبراوي كريستياناو منبابرو متحللاين حادنتن نحاقوسو خمز من اللي يسبخ سلازي بمقصال نفس وكفكم نثق من رأسو تراي زي كونه نبصايو زحجاون يتأمت يبل بعابي وخاء قويتانان مدحنان إيس كريستوس أبو إنجل لوكاس عرف شديست سارزان حدن كم تسب كي قبرالكم تدليو نصفاتكم دما كم قبر لو بيبل حواري يعقوب كا معرف كلتا شمانته حجقنا كم تصحف نبس آيكا كم نفسها غيرك أفكر زبل نتين قساوي حقي بحقي انتفس أنكمو سناي تقول اللهم إبل كبري هذه اللي يعني اللي نابخم أبون رايح بي الدكتورة غني لنا مالشو زيابير مقلاسو يبزحالكم حانتو كوان رأسيت عمن بال ويسنو الداسية كنتو يتقبرو بتحتنا قنا اتحادة نتحادة كابرؤسو أبليسو يرأيو كمزي أبونا كبلو تسنحو أبي دكتور نفسها رسعها مالتها يكونن انتاي زبلالو نبسعيكا كم نفسها أفكرو نفسو تصلي قبلنان نفسو تصليو نخالق كفكر رايكلني جن أبزي أنت حانتو كو أن رأسيت عمن مبال ويس نوداس يكنتو نبين يايبل ويدما نرأيو لي نسمعو لي بزح نقر له ولا نشتي نقر تقرا زيتزرب لي زيتنقر لي إلو سب زبل كابز خمزي يدحنا نامو صبقيركم
أبريكم معكم مودعت دحر ممرت اللو خبلنا كالوت من البات زت دالنا احنا طرحنا يمني كابتزلكم حسابكم ويكم حتى ويدما إذا تردي إذا استنتينا تولتليهم نتنزلوا أنا دقائق نحاتكم عدل كنوكم نزقوا إيه أبونا قال هي وتسمعنا كلكم على الدكتور ممهران أبوتاتنا قال هي وتسمعنا صبو غيركم قليتكم لنا بمرتغلت عنتوي ببلنا خلصي أبتحق أنيا فقري دبل كل قليتكم كمون محزنة إلو أبتنا محزنة قرب نشتي حساب كيف سلالة خيامو محزنة عملنا فقر سلالة أفكرنا نقول لهنا مالتي نقول لهنا محزنة كنبلو خلنا حاجي أبنا ولك أسب يخون أب كله محزايتولو نحادي مساخة ما مخرتخا مالتي تم مخركا تم مخرو تم مخركا أجي كم أخون كله ستحقنيا أبتحقنيا فقري زتمر كوسة كخون كمزلو تردي مالتي يصحفاني ريت حقنيا محزنة نعيد عمني تحتنا أب حدن تبد حدن كله زتقالة مالتي سلازس نحنا هيوت ناسي فكور فكرة محازايو تفعلالي تخون كن تمحزنة سنتي عينة محزنة حق أنيا فقري كابل بزمان جوي محازا خاطو خوينو سيبسي ناي لبخا خاطو عللو كاب حفت خاني لعلي ليسكا كاب زخونة مشالو محازا بك ناي لب محازا أنا ناي لب محازاسي ولا حنتي تقولوا نقري لنا أبتحتي جزابي مالك أجي حق أنيا كخون كمزلو قلا قدم تاين بدنا نعشتو خلنا محازا عندي هو محازايا كن كابكسان لعلي هو محازايا ناي لبيا كيبهال مالك كل تعين محازايا ناي لبي محازايا كابكسان لعلي حجي تا كابكسان لعلي سي فورواتي خدات فروان كابكسان لعلي خوينا حدث محازاي تبلوكو ناي وش تخاف له تم مخرو تكافلو قبزنس زي بلو نعيد عملنا زي بلو محازا خاص كم نفسها غير كغتفكرو علكا أبدي أبمل إذا خمرونا تنحكم بقى كلها أنا حاليات النياتات دينا كلها أنا كم زين قبرن دينا نبل كن كم أنت زخون سكن دي سنة مقولة نيرونا بحكي محاذا يكتب له تدأخون كاسي the whole life كا the whole تأشمخا كله حساب كا تخافا لا يزخون ناي شجر كان حزن كان يقوايخا كم أخا ناي كم أخا زقس سكا تجاجا خلخا نو زي ما هذا تجاجي خل كقبله خالني جن زي كاب حق السبب كسي ني حق أني فقري أنت تقيمك أو تتقيم كله زنجرك كان تنجرون كخون كلس كندي طعم نيرو إلس كبزوح كتتنتنو أنا حكم كم إلى يستنتنو نيرمو كم تزخون سي كندي سناي نيرو كتفكر تلاهون كما حدا يتبلا تخون كحنت سب حدا سبسي فيك فروم نيك خون كم زي بلو كابل بخا حازخا تتقولن كتحقوسن كلخا مخافلتخا كتجاجا خلخا كرمكا كنجرك حق خان كفاكان كفؤن حق خون كتنجرو كلها أزي إتي really love يبهال حق إنيا فقري كأي بهال مغنياتو قبزنت يبلون أو اشتغى حابي إخات نقرو نقرات تأقلو نقر يلن كاكسان لعل تفكرو بأفكا جن دتأقل نقرات بأفكا خالد تدارب واشتغى خالد تحسب خون كم زي بلو فقرسي زغول نقرات تقلاب بانت يبلان تعمتن صبقتن كتقولمو نتنفكرو نفكرا محازانا نبلاسي ناي لبنا نزقا خوينا بناصنت كا كن معدا كتمعدنا كتمععد كتمالالا همزلكا يامو طعمت غيركا ميركا نمر تقول ابوتاتنا مصبو غيرهم غليصكم እግዚአብሔር ይደግፈናኩም ዓይነት ክንከውን ድሕር ሓቀኛ ፍቅሪ ዘይኮነ ኮይኑ ዘይምቕራቡ ዘይምትምናዮም ዘይምዝካሩን ይሓይሽ ይብል ኣነ እዚኣ ኣስተምቲነ ይቐኒለይ መምህር ኣቦና እንኪዩ ማእዛሃፍትና ጽቡቕ ኣስተንትኖ ካልኦት ኣብዚ
لنا ካልኦት ካብዚ ምዕራፍ እዚ ዝተማሂረ ዝተረድአ ዝሰንቲነ ወይ ድማ ዘይተረዳእንን ንብሎ ተሎ እቲ ብሓደ ዝግለፅ ወይ ዝሕተት ኩልና ነዚ ጉባኤ ጠቃሚ ስለ ዝኾነ ሓሳብና ወስወስ ነብል 10 ደቂቃ ኣለና ክሳይ ግን መምህር الرأي باشي أنا سي أبتا ناتي مالتي نعين نفسي أنت عش مخجبرات أنا حكسي عارف أدر بعتني نفس وكف نبت عيد ما أنبر نفس وكف نرأسه زحشو عيد أمد حجي نع رئيسي أب وانجيل يوحنس معرف حموشت فقد حموشت آخر إيتانيه 38 عمد زحمة مسبعي كأ أب أنا بري نزي 38 عمد حميمو زنبረ ሰብኣይ ኣብቲ ኣቦታት ክገልጽዎ ከለዉ እንታይ እዮም ዝብሉ ክልተ ነገር ዝጎደሎ ነይሩ ይብሉ ንዕኡ እሲኡ ከዓ ንዕኡ ከምዚ ልምሱስ ክኸውን ዝኸኣሎ ወይ ከዓ ልምሱስ ክኸውን ዘብቅዖ ንሰን ከዓ ፍቕሪ ኣምላኽን ፍቕሪ ብፃይን ኣይነበሮም ሕጂ ንሕና ከዓ ንብፃይና እንተ ደይነፍቅር ኮይንና ልምሱሳት ኮይንና ኢና ክንነብር እሞ ካብዚ ከምዚ የድሕነና ስለዚ እታ نفس وكف نبص عيدا أمبر ننفسو ذحشو عيد أمت تبلس كل جزء قال أملاخيو تأزازيو معناته نسبق على كيرانا لعلينا غيرنا خنريئن كنا خبراني قبأنا كم وخاصتنا أنا كخبرانا لعلي انجيرن كريانا يقبأ كم وندكنا نحواتنا كم انت غيرنا تريد تخابير ناسي ننفسي يتعملني إنا نبلدلنا كم زيات مثل من كل جزء نزخلتا نجارات زي انت دارينا ويكات ازاز املاح انت دافتيمنا سي نت زبحالنا دولو خنغبرو نخلينا مالتي قال هيوت يسمع لنا ابوتاتنا ثانك يو ممره قال هيوت تسمع لنا قالوت متنزل لو انا غزي تقملن حساب تلونا رأي دهان أبتي حساب تلنا حساب كنهب نخلينا أنا دما أبتا كسري حمشته إذا معرف أشارت كوينا رخيبية مالتي بناتي رديت إتي أب كرسوس يسوس زنبرة حساب أبخاتكم يحلخون كاب كريستوس يسوع زنبر حسب أبخاتكم يحلخون تايو أبغيتا أب كريستوس زنبر حسب أملاخنا حماق حساب يقولون حدا كابتي أب كريستوس زنبر حسب أبانا كله كنم مهارلو كابتن كريستوس حسب وسيدناون كنبرلو أب كريستوس زنبر حسب كابت بزح كتتقص وانجيل ماتيوس مراف 11 قصري 29 قصري 30 أنا لو وهي لبي وانتحط أرعتي فكش صوري قليل إيما أرعتي صرو كاباي وانت مهارو نفسهم كعا عرفتي كترغبو يخم سلق على أملاخنا مسكانا يبصحيو أب كريستوس زنبر حسب لوهات حسب تحتنا حسب قريل صور حسب نفسنا دما عرفت زخول أما
أرعوتي صرو كابايون تمهارو زمننا شكاني زبزحو دك سبات بتعبيت زتوترنا له صورنا زخبدلو إنا زلنا انتاي سلازخونا إتي أب غويتانان أملاخنان مدحانينان إيسوس قل نبرة حساب أبانا سلازي اللئيو إت حسابتي أبانا اندحراليو صورنا قلل عرفت نركب أمو أنا إذا حسب لكم حساب سي فلت حساب مفتسمتان تسفان كوبكم سي حساب دحنبر حساب كفو أيكونن يبل أب إرمياس معرف سرانت الشعتن قصر عسرت حدا انترئنا يون زي قال زي زيابير أملاخ بأف نبي إرمياس قولوا التزاربو إسرائيلاويان أب بابيلون بسدت تماريخهم مسكدو أب إدنا بكود نصر بيشقونا نبرو خلو حانت عمت مسقبرو إيو إذا قال زي تنجير اللهم أب بابيلون جن 7 عمت يمتقبنيتهم نزقال زي نزا حساب تحسب لكم أنا حساب دحنبر حساب كفا أيبر كونن زبالهم أملاخهم 69 عمت يوم تصبي يوم مالتيو زيابير جن أسمعوا سلازيت ألم إتي زحسب لكم حساب مفتسمتان تسفان كبكم حسابي حساب دحنبر حساب كفا أي كونن زبالهم جنا مودعتو نابها قرم بخبر دما كمزي ملسوميو زنقرنا مو إتي أب كروسوس زنبرة حساب أبانا دما كله زيابير نخلنا يحجزنا مخنياتو نتجبر حسابي زقدمه كي حسبك كتجبر كي حسبك كتنقسقس كي حسبك كتزارب كي حسبك دما كتنبب وي حدا نجر كتفتصم أي تخيلن إخا أمو إتا أب كرسوس زنبرة حساب أباناتو اللي دما إتا حسابنا كما حساب كرسوس صبق حساب اندحر كوينو تقبارنا يصبق سرحنا يقنع زربانا دما يطعم أما إذا أستنتيني 5 دقيقة اللهنا أنت مع صون قبرو كنقبر تصنيحنا إنا أما نقول دبلنا مو من البات حساب النهابنا كلنا علي وتسمعني قلنا يو دحرالنا وإدم دوصوت اليوم هو سجع دوصو كاي لونجن حنت نجار أذكركم نسي أبتي كوير ممر نايك قداسي مخانو تي أبغزي قداسي سي بسماي حلو لبكم زبلو إذا كأو 5 توسدة مخنيات أوه يحلو بسماي لبنا بأنت سمك أصنعنا ورسينا دلوانا يسوع كريستوس إجزينا وأملاكنا إنا نبل حجسي تحسباتنا لبكم أب سماي حلو قبلنا خلو تريا كونسي الهنا أوه لبنا أب سماي يكون أو قويتنا أملاكنا ملحنا يسوع كريستوس ما أنت سمك إلنا أصنعنا دلواتك أكبرنا إنا نبل موني رسعي زنبرك يخما أذكركمني أصحاب كوانمو نايك قداسي ونلك كابزي كامز التوسد إزارينا هو أب كله قداسينا انتاي قالو الألو البابيكم لبهم العلو أب كلن قداسي لنا إذا قداسي أجزي إدما بسماي يهلو لبكم هو بسماي يهلو لبنا تو دياك أنتاي لإزز لبهم أب سماي يهلو حزب دما هو لبنا في سماي يهلو
أب قدس يوحنس أفورك زدرسو ناي قربان قداسي كل جزء مدهاني ألم إن قدسو أيو إتي كهن እግዚአብሔር ምስ ኩሎም ይኹን ምስ መንፈስካ ኣምላኽ ማና ኣመስግንዎ ብሓቂ ይግባእ እዩ ልብኹም ሰማያዊ ነገር ሕሰቡ ኣብ እግዚአብሔር ኣምላኽና ኣሎና ምስ በለ እቲ ዲያቆን ቅድሚ እቲ ካህን ናሁን እዚአን ንምባሉ እንታይ እዩ ዝብል ላ ኢለይኩን ይህልናክሙ በሰማይ ይሃሉ ልብክሙ ኣእምሩ ሃበ ዘትቀውሙ ወስምዑ ቃለ ጽድቅ ወአጽምዑ ዜና ሰናየ ሕልናኹም ናብ ላዕሊ ይኹን ሓሳብኩምን ኣብ ሰማይ ይሃሉ ደው ኢልኩምሉ ዘለኹም ፍለጡ ቃል ጽድቅ ስምዑ ሰናይ ነገር ድማ ጽን በሉ ሕጂ ሓሳብ ክርስቶስ ዘለዓለማዊ ሓሳብ እዩ ሓሳብ ክርስቶስ ሰማያዊ ሓሳብ እዩ ሓሳብ ክርስቶስ ሓሳብ ህይወት እዩ ሓሳብ ክርስቶስ ድማ ሓሳብ ምንጭ ኩሉ ጽቡቕ እዩ ሓሳብኩም ኣብ ሰማይ ይሃሉ ምክንያቱ እቲ ሓሳብና ምድራዊ ጥራሕ እንተደኣ ኮይኑ ብሓደ ግዜ ክልተ ግዜ ክንሓስብ ኣይንኽእልን ኢና ወይ ናብ ክልተ ቦታ ክንከይድ ኣይንኽእልና ኣብ ሓደ እዩ ደው ክንብል ዘለና ሓሳብና ድማ ኣብ ሓደ እዩ ክኸውን ዘለዎ እሞ ስለኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሐዮ 2 ደቂቕ ኣለዋና ውፀተልዩ ነታ ግዜ ተጠቐሙላ ህይወት أنا سوري نشتي على تني خبلا زدلي كلكم يوم تعمين ناي بحق إنه مهار لنا مدهنا لم تمسكنهن مستجد حالتنا ودعمتنا آخر أخر لكم زيادة تقصي عصرت شو عتن عصرت شو من تنسي جناخي أبتنا إمنتكم مسواتن أقلقلتن أنت تسوى أخو أنت تحوس أنت تسوى أخو باهي بلني مس كل خاتكم وين حجوس اللخو نسخاتكم دماغكم أبه بلو مساوين تحجوسوا زيادة بحبر إمنتك حدا إمنت كوينو مو بحبر كوينكا تصرحن بفقرن بتعجستن بتعمي زي أخ مستا نايت مال إذا حالفت أو دعمتنا آخر أخر لكم مستنحوات تزعبي كابت مقبي أكوني تي مسرح أكوني إتو كونكشنين تفقرن زنبرنا اندا مزبور اندا قبرنا بتعمي زي حقو سينيروما اتبحابار مسرح إيلو يحقو سنخب كولوس نساء أستنتيني بلاس أبياق أوين كل جزيتانا يتعقستي أبياق أو حادي 3-4 تنوين هواتي ببينو خلو ببينو زخوانا فتنا انت بس حكم نخلو خم حاقوس قصورو زخوانا نقر حماق خون صبغ كل جزء استحقوس يزبلنا زلو قويتانا اسكورسوس اتي مفتان امنتكم تعقستن كم زقابرة فليتكم سي بحدتو كوا كي قدركم فتسوماتن مولاعاتن من انتو تكونوا اتا تعقستي فتسوم قبري يهالوا بالتعمي زي أقول لها حجة المهارات صنحنا ناي فقرن تعقستن كاب علمي نفسها نحوخها كتفكرو خمزلكا اتفقرها ولا زي تفالت كالخاسي فقر التالياسي بسلام كم زي نبرت مع السنبت حق زربا مدهني علم مسانا ينيرو بالتعمي تصبغ نيرو اتزي حق وسنقن ندا سحقنا ندا تساوتنا ندا قد it was so beautiful ما مسأت أخكستانتنا تسنيحي ملو إليكا thank you أبطاتنا thank you تا صبغون أستنتنا يو مكنياتو حدا خابتي أقلقلتنا سيو تتقسكي تقصدما سيدما كو عملاخنا زدلي أبتي أقلقلتنا أبتتل أخوانا حبرات فقري سلام متحللاي كم تخبها لنا تصنحي ጸጋ ዘይብሉ መክሊት ዘይብሉ ድማ የለን ዝበለና ሓውና መምህር ኩልና በብት መክሊትና
በብቲ ጸጋና ስለ بتجهت بقنع لبي سلازت عتقيتي كله اتبعلون قرم زنبره أملاخ زخبرلو كل زمت أجاشا دما زحقوسلو زنبره ما صبق أستنتنايو سلا كله بزيابير مسكانا يبصحيو مو ساعتنا خلالا أونا ممر زيابير مملشو مقلاصو يبزحلكا ما حفتنا مع زاد ما زماري ملاقت يسمع لناتهم كلهم كبحونا دياكون محري جميركم كلكم الدكتور نزقوا تصفحوا حسابكم كتقلصوا تمروا زمسكم دما يابير مملشو زمن أقلقلتكم يبارخ أي فلالينا نصدكي نسماوي أجر مورسد ما قبرلنا أبونا بمرجة عالمي مسانا زي اللو ناب سياتل نأقلقلت ناي سلاسي أب عمتو كشوم سلزلو إمو بسلام أتيمالو مملاسهم دما بسلامكم اللسنا أب صلتنا نذكرهم ومدبنا بصلتكنا عدسو كلنا حفنبل زيابير كلكم أصبحكم يهابكم زمن أقلقلتكم يبارخ آمين. من سلام صلت كم بحدش كل زح زيابير وبقيتنا مدحنا يسوع كرسوس من سلام زحنت كل زخونة قدس بيت كريستيان لمنا لنا قبل عليه من مؤمنان زح سلام كب كل سلام سلطان زلو زيابير عملخنا إيه من سلام تصلي بسمايات تنبر ربنا سنكاي قدس من قصات مصا بعد كان تاب سمايكم دمام بريكم عليت مقبنا على مهبنا احنا نزودلنا بدلهم زحدقنا لهم بدلنا نقصنا دقلنا وكفاد احنا نمبر فتنا يتأتونا نقسن حيلين كبر النزل علم نتكاين ما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لكله حلنا خدن قليخي بسقافون دن قليخي أدى جابير سوات قويتا سراوي سلام لكله سخكوان السبرختي فراكر سخون برخي وملئتا تسقى جابير مساخي وفي السيت دس والكي هتياتنا خسريلنا نفتور دخي يذكر سوس منتانا محرات لمن لنا أمين ونخل تحي جابير من كان ملكنا لنا ونقول سلام هبلنا اللي كان خمو جابيرات رينا صقاخو نفسلنا يكهن فلط بعد املاخ يبلنا قدسم كان سمن نصوعنا لنا اب سمايات زلو خنسخا سلام كعبلنا كلنا عدل ابزع عالم زم نمرنا سلام حلو كل مرحتن سبب سلطان بقدسم كا سلام حبهم اب زريانا نزلو مكانت عذاب كمخراب امتاونا نصانا نزلو غراوتنا بكل سلام حلوهم بودعن بعنعنكو هيوت كنبرن كل سنه يملخو دما ناغاني جابير مفرح حياونت كندكبن كرساس مسؤول منفس قدسن سجانان صنعتهم بوزل لك على من كل سعن نزل علم أمين حرا أملاك محرلنا قرب هلا أملاك ربلنا ساعات ما علت زبارك لنا قدس جابير أملاكنا ساعات زام شدي أدم ما بارخلنا سانا زو علكان مسكنك سانا تحضر دمان معقبك زقوا أزد ما أملاكنا منفسنا عبيلو نفس ما ينتمتلو أكن حدا سلاسة سسان سنة فريلو أقول بقى قدسان دما نصنبرلو قبرلنا تصلنا يصلى دما أملاخنا تلاقي خضرقبو لما نقوى هبكم مع سكو حكو حبلو خفتلكم الكان أخمو كم قال كادما قبرلنا عالم سلام إذا زلنا أي هجر سلام هجرنا نزبنا نقرابتنا من قنا سلام هبلنا ودسمو وداتو انت تصبق يمو وداتا كلنا دما أتصبق لنا أبحمام زلو فوسلنا حزن زلو صنانا علنا تجنقهم زلو ربولهم أميام زلو نسعيم سقام نفسه تأثر تحيم فحزب ولا أكبلنا وفرو دحاني أتولنا زقوش دما دحان ملسلنا وليدنا نعيم زلنا كلهم أوداتهم أولدهم عبيتهم نعشم بارخلنا نعاخا زخون قبرلنا نعاخا زي كونا يتهابنا ملعك قدس ميكائيل اللي إكادما كان نفس طفات كاب سقا قد أتحلونا أبسما يحتنبر ربنا سمكا يقدس نقستغات مصا فات كام تاب سماي كم دما مدري يكون إعلت مقبنا لو ما هبلنا احنا نزبدلنا لهم كم زحرقنا لهم لنا نقصنا دقلنا وكفاد احنا النمبر وفتنا يتأتولنا نقسن حيلين كبرن زل علمنا تكاين ما أمين وزت يا مريم هناك قدس جبريل ملا سلامتا سلام لك كله لنا خدن كليخي سقاخون دن كليخي أدي جابير صوات كويتا سراوي سلام لك كله سفكان السبرختيخي فركر سخون برخيو ومليت تصقا يا بيهر مساخي وفي السيتي دسي بالكي تياتنا خسريلنا أفتو ودخي يسوس كرسوس منتانا
حرات لمن لنا أمين تهوي شرقين أملاك نوراني يسكرسوس أنيك كان سرات يقدم ساسي أبسا ولدو لبركساتي برهان انتم أبي كانت وأبي دي قنات رون سارقو سنات ببسمكم كن فتانون تهاني يرسينس كلوان سمات جيو مهارن كرسوس مل عصر تخلته جيو مهارن كرسوس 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 كمون بنت اجزئتنا مريم مهارنا كرسوس مل عصر تخلته بنت اجزئتنا مريم مهارن كرسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘለና የቦታን ቅፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ንኩልኩም ድማ ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ብሩክ ትግበረልና آمين قال هو تسمعنا አሜን። ቃለ ሕይወት ይስማዓና ቦታትና ኩልኩም መምህር ዲያቆን አቦና ዶክተር ኩልኩም ሰናይ ምሽት አሜን።